السلام عليكم ورحمة الله وبركاته ودي تكبراتشو واندمو تشينا اهتو تشين دامنا لا تشولين اندامن قويا تشوين با الله سلام انديهم ازنتنا بركتو اند تكاللو اند تكاببو ايا لمن كوت الله سبحانه وتعالى بزاري ولت با الجزيرة يا فرنساي بريزيدانتون بريزيدانت ماكرونن تارتاوت يا ناغروت نو ويمي فرنسايون مري سلازي يي يا ويت مني مسلال ميلو نغر ان شاء الله اهون بقطتا ترغوملاچوالو جن كذا بفيت يي نغر لمن اسفلغه اندزي عيناتو بروجرام كلنيا مني تقمانا لميل بتام باچرو مكنياتهم اندان وندموتشي ناتوتشي ሌላው ቀርቶ የሙስሊሙ የማክሮን ጉዳይ ጋር ተስተካኮ ሰልፍ መውጣት ሆነ ራሱ ሌላው ቀርቶ የትራምፑን ጉዳይ እንኳን አንስተው የራሷ ያረረባት የሰው ታማስላለች የሚል ቃል እስከመጠቀምና ጉዳዩን በደንብ እንዳልተረዱት የሚያሳይ የሆነ ነገር ተገንዝብያለሁ ወይም ታዝብያለሁ ይህ ጉዳይ አንደኛ ከዓለም በጣም ትልቅ የሆነ የዓለምን አቴንሽን የሳበ ጉዳይ ከመሆኑ አኳያ እንደ አንድ ኖርማል ሰው ምንድነው ብሎ ለማወቅ እና ለመረዳት መሞከር በራሱ አንድ በጣም ትልቅ የሆነ ጭብጥ ይሰጠናልና ራሳችንን ዝግት አድርገን ኢትዮጵያዊ በኢትዮጵያ ብቻ ባለ ጉዳይ ላይ የምንኖር ሰዎች አይደለም ከዓለሞች ጋራ ክፍትነን በጣም ያንን ከማወቅ አኳያ ማንኛውንም ኢንፎርሜሽኖችን መናቅ የለብንም የሚለውን እንዳለ ያሰመርኩኝ ከዛ ይህ ደግሞ በጣም ትልቅ የሆነ ቁጥር ያለውን የሙስሊሙን በኢትዮጵያ ያለ ህብረተሰብ እምነት በተለይም ከእምነቱ ደግሞ የመጀመሪያው እርከን ላይ የሚቀመጥና ማንንም ሰው ሙስሊም የማይሆንበት የሆነ ጉዳይ ስለ ነብዩ መሐመድ ጉዳይ ስለሆነ ያ ነገር ይመለከተዋል ከዓለም ላይ ካሉት ወንድማማቾች ለምሳሌ ክርስቲያኖች ስለ ኢሳ ወይም ኢየሱስ አንድ ነገር ቢነሳ ወይም ደግሞ ሌላ አንድ ከሃይማኖት ጋር በተያያዘ የተወሰነ ነገር ቢነሳ እንደሚመለከታቸው ነው በነገራችን ላይ እኛንም ይመለከተናል ማንኛውም የሃይማኖት ጉዳይ ያስተሳስረናል በጣም በብዙ ሁኔታ ስለዚህ ያንዱ ጉዳት የኛ ያንዱ ጉዳት የጋራ ነው ብለን ነው መውሰድ ያለብን ዛሬ እኛ ላይ አንድ ነገር ከመጣ ነገ ሌላው ላይ እንደማይመጣ ምንም እንትን የለንም ስለዚህ የጋራ ነው ሁሉ ጊዜ እንደሰው አስበን አንዱ ወንድማችን ለምን ተሰቃየ ለምን ተጎዳ ለምን አለቀሰ ብለን ለናዝለት ይገባል ከዚህ አኳያ የጋራ ነው ብዬ ነው ማምነው በተለይ ሌላው ደግሞ የመጨረሻው ይህ ጉዳይ ተከሰተው ሁለት ሃይማኖት አካሎች አንድ ላይ በሚኖሩበት ወቅት እንደዚህ አይነት አንዳንዴ ትንኮሳዎች ይፈጠራሉ ስለዚህ እነዚህን ነገሮች እንዴት ነው ሃንድል እናደርገው እንዴት ነው ከዚህ ተጠቅመን አገራችን ላይ የዛ አይነት ችግሮች እንዳይመጡ መከላከል ምን ይችላል እንደገና ከአቅማችን በላይ ሆኖ ደግሞ ቢከሰቱ እነዛን ነገሮች እንዴት ነው መከላከል ምን ይችላል ብለን ከዓለም ጉዳይ ወይም ችግሩን ደግመን ሳይሆን እንደዚሁ መፍትሄዎችንም ሌላ ብዙ ስህተቶችን ፈጥረን ሳይሆን ሰዎች ከጨረሱበት እንነሳለን ማለት ነው ስለዚህ ሁሉ ጊዜ ከስልጣኔ የመጨረሻው እንድንይዝ ማለት ነው እንጂ አንድ ሰው የሆነ ነገር ላይ አፈታቱ ድሮ የመጀመሪያ ሰዎች የፈቱበትን አፈታት አይደለም የሚያዩ አሁን ላይ መጨረሻ የደረሱት ሰዎች በመንድነው ጉዳዮቻቸውን የፈቱት ከሚለው ትልቅ ግብአት ነው ለኛ እንደ ሀገር አብሮ ክርስቲያን ሙስሊም ሃይማኖት የለሹም አንድ ላይ እንደሚኖረው ህብረተሰብ ማለት ነው ስለዚህ ከዛ አኳያ ጠቀሜታውን አስበን ሁላችንም በጋራ እንከታተል እኔ በተቻለኝ መጠን ሚሉትን ብቻ ለተረጎምላችሁ ሞክራለሁ በጥንቃቄ ምክንያቱም ረጅም ስለሆነ በእሱ ላይ ትኩረት አድርገን ሁላችንም እንድንከታተል ማለት ነው ወደ ትርጉሙ ቢስሚላ يعني انه في بلدنا في فرنسا اي صحفي يعني انه في بلدنا في فرنسا اي صحفي يمكن ان يعبر عن رايه بحريه عن رئيس الجمهوريه والحكومه በኛ ሀገር እኔ እስከማቀው ድረስ ማንኛውም ጋዜጠኛ ወይም ጸሐፊ ወይም ማንም አካል ስለ ፕሬዝዳንቱም ሆነ ስለ ሀገራችን የፈለገውን ነገር የመናገር ነጻነት አለው ይላሉ ማ والاغلبيه السياسيه او الاقليه وكل انحاء العالم في
في حرية اندزيهم بتلايو يا فرنسا علموتش وسط بالوت يا بزوهانم وي معناسا يتلايو بوليتيكا ايتاوتشن انستو بتلايو قداوش لاي ماننيوم صحافي ويم غازيتانيا ليناغر يشلال ويم ليلا يا علمن اكال ماننيونم يا بوليتيكا قداوتشنم انستو ماورات يشلالنا بالتعبير هذه. هناك ايضا امكانيه الرسم والرسم الساخر او الكاريكاتير، هذا هو قانوننا. ሌላው እንደዚሁ በዚሁ ጉዳይ ላይ በማንኛውም ጉዳይ ላይ የተለያዩ የካርቶን ስዕሎችንና የተለያዩ ስዕላስሎችን ወይም ጽሑፎችን ጽፎ ሐሳቦቹን የማስረዳት መብት ሙሉ በሙሉ የሰጠች ሀገር ናት እንደ ሀገር የኛ ሀገር ይላል። ቲምን بعيد من نهاية القرن التاسع عشر ومن الهام ان ندافع عنه لان هذا هو القانون الذي يريده الشعب الفرنسي ونحن في بلد ذي سيادة. እኛ ደግሞ በዚህ ህግ ከድሮ ጀምሮ ህዝባችንም ተቀብሎት ከጥንት ጀምሮ ሲወርድ ሲዋረድ በመጣ የነጻነት ሂደት ውስጥ በዚህ መልኩ ህዝቡ ፈቅዶና ወዶ ያረጋገጠ ነው የሆነ መብታችን ነው። قانون ادى الى ان تكون هناك كاريكاتورات في الصحف وهنا ايضا لنا تاريخ هذه الكاريكاتورات. በዚህም ሂደት ውስጥ ደግሞ ይሄ አሁን የተጀመረው ካሪካቶር ቢባለው በካርቶን ወይም ደግሞ በካርቶን በሆነ አይነት አሳሳል ወይም ካርቶን አሳሳል ቢባለው ይሄ ነገሮችን በካርቶናዊ አሳሳል ስሎ ነገሮችን መግለጽ ቢባለው ነገር በመጨረሻዎቹ አካባቢ ተከስቷል። ሰኺረት من الزعماء السياسيين وانا على راسهم وهذا شيء طبيعي وقد سخرت من الكثير من الديانات من كل الديانات وعندما نتكلم عن الكاريكات بزهم كاريكاتوريات ببالوت يا كارتون سئل اسم السلو سووش لاي يا مكالدو ويم دقمو عستايتو تشني مستقتو هيدت بتلايو سووش لاي سيدرق ينورنو بتلايو انيونم جامرو يلالو انديوم ليلوش بالسلطاناتنم يا عالم بالسلطاناتم انديوم دقمو يا تلايو يا هايمانوت عكالو تشم لاي بزيو عينتو نيتا يتفت امباتشو يجين أريدك أن تعلم أن الكثير من الصحف وشارلي إبدو بما أنه كان هناك كلام كثير عن هذه المجلة قبل كل شيء بدأت برسم كاريكاتورات عن إله المسيحيين وكاريكاتورات عن الديانة اليهودية وعن الحاخامات إلى آخره. ስለ አንድ መጽሔትም እንደዚሁ አንስተው በዚህ መጽሔቶች ላይ ለምሳሌ የምናያቸው ነገሮች ከዚህ በፊት በጣም ብዙ ጽሑፎችን በጽሑፍ መልኩ ሲያወጡ ቆይቶ ከዛ በኋላ በዚህ በስዕላዊ መገለጫ አይነቶች ደግሞ የክርስቲያን እምነቶችን የሚነኩ ጉዳዮችን በእንደዚህ አይነት በስዕል መልኩ ሲያስቀምጡ ነበር። አይሁዶችንም የሚነኩ ነገሮችንም እንደዛው። ከዛም እንዲሁ ሌላ ክብር ያላቸው ታላላቅ ሰዎችንም አስመልክቶ በዚሁ አይነት መልኩ በስዕላዊ መግለጫ እያደረጉ ብዙዎች ይህንን ነገር ሲለዋወጡት ነበረ በመጽሔቶቻቸው ላይ። واليوم منذ عدة سنوات نعم هم يرسمون كاريكاتورات عن النبي وكاريكاتورات عن الإسلام وأنا أفهم المشاعر التي يثيرها ذلك. በመጨረሻ ባለፉት አመታቶች ደግሞ በጣም በሰፊው የነብዩ መሐመድን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዚሁም ደግሞ የእስልምና ጉዳይ ጋራ የተያያዙ የሆኑ እንደዚሁ የካርቶን ስዕሎች ብቅ ብቅ ማለት ጀምረዋል። እርግጥ ነው ብዙዎች ይህንን ነገር በጣም ቅር ብሏቸው ለምን ተደረገ የሚለውን ሳቢያቸውን በሚያነሱበትም ጊዜ እኔም ከነሱ ኩል ቅር ብሎኝ ተሰምቶኛል ወይም ደግሞ የሐሳባቸውን ሰምቻለሁ ይላል ነው احترمها ولكن اريد ان تفهم እና እኔም ያንን ነገር በደንብ እንትናቸውን ሹዑራቸውን ወይም ስሜታቸውን አከብረዋለሁ ይላሉ። فما دوري هنا ان اهدئ الامور كما افعل ነገር ግን የኔ እዚህ ቦታ ላይ የኔ እይታ ወይም ደግሞ የኔ ስራ ምንድነው ሊሆን የሚችለው ለሚለው ግን ግዴታ መልስ መስጠት አለብኝ። እሱም በዚህ ቦታ ላይ እኔ ነገሮችን የማረጋጋት በዚህም በኩል ያለውንም የማጻጤ ማስደረግ ነገር እንጂ ሌላ ስልጣን የለኝም። ግን ዳውሪ في نفس الوقت هو ان احمي هذه الحقوق
እንደዚሁም ደግሞ የኔ ሌላው ትልቁ ስራዬ ይሄንን ሀገር ወይም ይሄንን መንግስት መጠበቅና እንደዚሁም ደግሞ መንከባከብ ግዴታዬ ነው فارق هام يجب على كل المسلمين الذين صدموا ان يفهموا እና በአጠቃላይ በዚህ አይነቱ ስራ ልባቸው የተነኩ ሙስሊሞችን በሙሉ እንዲረዱኝ መፈልገው ይሄንን ነው ليس ان نعرف اذا كانت فرنسا وممثلها رئيس الجمهوريه ترسم كاريكاتورات او تدعمها ليس ዋናው ለታቆልን የሚፈልገው እኛ እንደ መንግስትም ሆነን ወይም በመንግስት ጥላ ስር ያሉ ሰዎች ይሄንን ስዕላ ስዕል ሲስሉ አይውሉም ወይም ይሄን ነገሮች ሲያደርጉ አይገኙም ይሄ ስራቸውም አይደለም هذا هو الموضوع لان الصحافه حره هذه ليست صحفا رسميه ነገር ግን ሌሎቹ በሌላ መጽሔቶቻቸው ላይ ማውጣታቸውን ግን የነጻነት መብት ሰጥተናቸዋል እኛ ግን ራሳችን ይሄንን ጽሑፍ ከራስ ኮኦፊሻል ከሆነና ከኛ ቢሮ የወጣ ነገር አይደለም ይላሉ ሕኩመቱ الفرنسية لا ترسم الكاريكاتورات نعم بجلس عندي تاوق يا يا جبس مندنو يا يا فرنساي منغست كارات ايهنن كاريكاتوري ميبالوتن يا كارتون سئلوچن اتسلم ويم ايسلو السؤال هو هل رئيس الجمهورية في فرنسا موافق على الغاء هذا الحق الجواب هو لا ነገር ግን ጥያቄው መሆን ያለበት አንድ የፈረንሳይ መንግስት ይህንን አሁን የተሰጠውን በህግ የጸደቀውን መብት መሰረዝና ማጥፋት ይችላል ወይ ከሆነ በእኛ በኩል አንችልም ነው መልሱ ነው هذا حق من حقوق الشعب الفرنسي ይሄ ከፈረንሳይ ህዝቦች አንዱ መብት ተደርጎ የተሰጣቸው አንድ ጊዜ የተረጋገጠላቸው ነገር ነው ይለናል تعلق بالكل وبالتالي ما هو هام علي ان احافظ على هذه الحريه انام የኔ ቦታ እዚህ ጋር የሁሉንም መብት ምክንያቱም ይሄንን በዚህ ጉዳይ ላይ የተደረገው ሌላውም ሊያደርገው የሚችል ነው ስለዚህ የሁሉንም መብት የማስከበር ኃላፊነት ብቻ ነው በኔ ላይ ያለው لكن اريد ايضا ان تجري الامور باحترام كل فرد ولكن هذه الحريه هامه እናም ይህንን ግን ነጻነት አሁንም ሌሎችን በማክበር ላይ የተመሰረተ እንዲሆን ነጻነቱን እከጅለዋለሁ ማለት በዛ አይነት መልኩ እንዲሆን እፈልገዋለሁ حتى اني لا اتفق مع الهدف من هذه الكاريكاتورات እንዲሁም እኔ ከዚህ ከካሪካቱሪያት ወይም እንደዚህ ስዕሎቹ የተሳሉበትን አላማቸውንም አልደግፈም الا اني هنا احمي من رسمها ላኪን የኔ ግን ትልቁ ስራዬ እዚህ ጋር የሳለውንም ሰው ቢሆን ነጻነቱን ግን መጠበቅ ግዴታዬ ነው هذا حق يمارس في فرنسا ይህ ነው እንግዲህ በፈረንሳይ ያለው ህግና ወይም መብት የሚባለው ጉዳይ ثاني الكثير من الاشياء التي قيلت في الاسابيع الماضيه عن هذه الكاريكاتورات يمكن ان ندينها وهذا شيء جيد صحيح ان هناك اناسا يمكن نعم بزيه بعلفو سامنت بتكستو يتسالوتن سئلوچ بتملكته مقاوم على مسمامات مبتاچن نو يا منم چگر يلهوم نغر گن ان يفعلوا ذلك في فرنسا وفي دول اخرى حريصه على حريه التعبير ارى انه من الطبيعي جن اهونم بيهون بفرنساي مون بريلوچ هاجروش لاي የነጻነት የመናገር ነጻነታቸውን የሚነፈጉባቸው ያልሆኑ መሆን አለባቸው ብዬ አምናለሁ ان يكون هناك اناس يردون ويقولون نحن لا نوافق جن اهونم ይህንን ነገር አንስማማም ትክክል አይደለም ብለው ደግሞ ያንኑ ሐሳብ በሐሳብን የሚጋፈጡ ሰዎችንም ደግሞ እናስተናግዳለን ችግር የለው መሆን መኖር አለባቸው ይላል لكن هناك شيئان لا يمكن ان نقبلهما اولا الخلط الذي قامت به الكثير من وسائل الاعلام وجن انيا بتلي ما نقبله قداي بلن مناسبو عندند يا ميديا اكالوج يا ماقلاقل ويم يما دبالك سرا يسروتن نو احيانا القاده السياسيين والدينيين الخلط الذي يوحي بان هذه الكاريكاتورات هي مشروع الحكومه الفرنسيه او رئيس الجمهوريه الفرنسي او منبثقه عن الحكومه الفرنسيه او እነዚህ የተሳሉት ስዕሎችና የተሰሩት ማንኛውም የካርቶን ፊልሞቹ ወይም ድርጊቶቹ የ
فرنساي منغست دغاف يسطبت ان اندوم الناسو راساتشو يادرغوت باتقالاي بنسو طلاسر يتدرج بلو يمياسقمطوت حساب بتام يتساساته او يلمان رئيس الجمهوريه الفرنسيه لا انا هنا للحفاظ على هذا الحق وسوف احافظ عليه دوما እኔ እዚህ ጋር በፍጹም ብዬ ነው መልስ የምሰጠው ነገር ግን ይህንን የሰሩትም ሰዎች ሆነ የሚቃወሙትም ሰዎች ግን መብታቸውን የማስከበር ስራ ግን የኔ ስራ ነው ብዬ አምናለሁ ولكن هناك اناس يمارسون بزيهم قداي لاي دغمو منم يميلوت نغير اينورم اسك مچرشاو درس يا نصانتاچون انا كبرلاچوالن نو ميلوت هذا الحق هذا هو الامر الواقع والشيء الثاني هو أن يبرر أي عنف بشكل مباشر أو غير مباشر العنف باسم رد الفعل ذلك أنا لست أخصائيا في اللاهوت أو علم الدين ليلة ودقمو لتنياو بتقام يمنك أومو نقر بزيه عند سأل تسرى ويمي مساسلوت بميلو تكتلو يمي درقو تيونو تسنفو تشنو እና እኔ ራሴ የሆነ በሆኑ ጉዳዮች ላይ በተለያዩ የሃይማኖት ጉዳዮች ላይ እውቀቱ የለኝም ولكني لم افهم ان الاسلام يبرر او يعطي طابعا شرعيا للجوء للعنف ايا كان اذا نغير جن انيس كم رداو درس اسلمنا براسو اندي هينتو نغروش تسرو بلو ود صنف يدونا صنف ادرغو يميل ايمسلنيم يلا لست اخصائيا في الدين ولكن اهنم اني بالدين وين بهيمانوتو لاي يا سبيشاليست ادلهم اوقاتو يلنيم لم افهم ابدا ان الاسلام يشرع او يدعم اللجوء الى اي عنف كان وبنغرغن اسلمنا بفصوم ود صنف هدو يزي عينتو النغروش بصنف يكلكلاتشو يميل عينت امدمتا يالو ايمسلنيم يلا لي افهم واحترم ان يصدم المرء بهذه الكاريكاتورات ولكني لن اقبل ابدا ان يبرر العنف الجسدي بهذه الكاريكاتورات እኔ የምቀበለው ይህ ጉዳይ ትክክል አይደለም ብሎ በራሱ መቃወም ይችላል እንደዚሁ ሊያዝን ይችላል የመሳሰሉት ነገር ግን ይህንን ሰራተ ብሎ በዛ ገን ተከትሎ ጽንፍንና በተለይም በሰውነት ላይ የሚደርሰን ጽንፍን ግን በቀጥታ አልቀበለውም أدافع دوما في بلدي عن حرية القول والكتابة والفكر والرسم هذا لا يعني أني أدعم شخصيا كل ما يقال وكل ما يفكر به وكل سلازي باني سابي ما نيوم نقرم سراميهون ما نيوم نقروش كهج وست اسكالو درس يمي فكالو نقروش اسكونو درس النزان يمي عدرقو سووشن مكلاكل منم شقرن دايدر سباتشو متأبك إيهي يني سرانو ና ይሄ ሰራይን መስራት ግድ ይለኛል ነው የሚሉት ማይርሰም ነገር ግን ይሄ ሚሳለው ነገር ወይም የሚጻፈው ነገሮችን ግን ወክላለሁኝ ወይም ደግሞ እደግፋለሁ ማለት ግን በፍጹም አይደለም ይላሉ ደተ الرئيس انقل اليكم الاسئله التي تطرح من حين لاخر في العالم العربي وفي العالم الاسلامي عموما ግን አንድ የተከበሩ መሪ ለጠይቆት ፈልጋለሁኝ በተለያዩ ጊዜ ከተለያዩ ከአረቦችም ይሁን ከሙስሊሞችም ወይም ከተለያዩ አካባቢዎች የሚጠየቁ ጥያቄዎች አሉ بالاستناد الى بعض تصريحاتكم ففي خطابكم الاخير خلال حفل تأبين الاستاذ الذي قتل سامويل باتي صرحتم واقتبس حرفيا نحن لن نتخلى ابدا عن الكاريكاتور ولا الرسوم حتى لو تراجع اخرون نهايه الاقتباس هذا الحزم يقوم على حريه التعبير ولكن هكذا للوهله الاولى ينظر اليه على انه نوع من التحدي وعدم الاعتبار لمشاعر المسلمين كيف በንግግሩ ውስጥ በተለይ ይሄ መጨረሻው ሳሙኤል የተባለው ሰው በመተበት ጊዜ ከተናገሩት ንግግር በቀጥታ የተወሰደውን ለጠይቆትና በዚህ ንግግሩ ላይ እኛ እንደ ፈረንሳይ ማንኛውም የእንደዚህ አይነት የካሪካቶር ስዕሎችን ከመሳል አንቆጠብም ማለት ካሪካቶሮችን እንደ ፈረንሳዮች እንጠቀማለን ምንም የምናቆመው አይሆንም ብለው ተናግረዋል እና ይህ ንግግር በተለይ የሙስሊሙን ስሜት የሙስሊሙን መቆጣት እያዩ ያወቁት ይሄን ነገር ደግሞ አንተውን ብለው በሚናገሩበት ወቅት ፍጥጫና እልህ መጋባት አይመስልም ወይላችኋል يمكن تقييم ذلك alors je viens de vous expliquer
هذا ما فسرته لكم للتو. ولكن قبل كل شيء الجمله يهن النو اهون لمثال باطقالاي لترغم لاچو ويم دغمو نغغرين لاسرا لابرار يموكركوت يهن النو الجملة التي ذكرتها واشكرك لانك ذكرتها حرفيا نعم نغغرينم دغمو منم ساتزابا راسون بمناغره بتام لامسغنه ودالهوي كانت هناك ترجمات قامت بها الكثير من وسائل الاعلام في العالم العربي ورأيتها على وسائل التواصل الاجتماعي كاذبة ووضعوا أبزاهنياو لاندزي هينتو ترق لانقققري مجمرأي تناقر كنت بفرنسانيا بمونو أبزاهنياو يتلايو ميدياوش يهنن نققرين بميترقو مبت وقت فتسمو وشات يتمو اللابتنا كحق إراك عيهون عدرقو نو أنشافو يترقو موتلا على لسان الكلام التالي وأقتمس أنني أدعم الكاريكاتورات التي تهين النبي انام بنغغراتشو وست ياكاتتوت كهونو تكيكل يالهونو نغر اني يا نبيو لا يتدرغون كاريكاتور يمدغف ادرغو اقربوتال ايهجن تلق ستت ناو يلانو انا لم اقول ذلك ابدا اني هنن فصمو للالچلم علالكم لان هذه الكاريكاتورات وهذا هام لكل المسلمين الذين يسمعونني تطال كل الديانات كلها ليس እኔ ብቻ ሳልሆን ይህ አይነቱን ስዕሎች ያለፉ ሌሎችም ሃይማኖቶች ቢሆኑ የሚደሰቱበት አይደለም ፈጽሞ ሌሎችም ይደረጋል እኔም ይህን ነገር መስማማው አይደለም ይላል هناك كاريكاتورات موجهة ضد دين دون دين آخر وهي أيضا تطال كل الزعماء الشيء الثاني قلت إنني أحب سلزي بندزي هينتو كاريكاتور سراوش لاي يزي هيمانوت يزي هيمانوت بلن يمن لي يو نقر عين ورم هلوم هيمانوتوش لاي يتدرج يهلنو نا إهنياون لمسالي بزي هينتو دين ويم هيمانوت بلن يمن لي يبت نقر يلامنو ميلوت هذا الحق لأن هذا دوري وأعتبر أنه النام لازين يو ستكشي لازين يو مكلك لو مبت عينورم سلازي بأتك علي يهن النقر يمادرق مبتنو يفكرنو مالت مانين يوم مالت يسألون مسالنجي يسألون من عينت اندهون يميلو لايقن عن قبامنو المجتمع يجب أن نقبل ونحمي احترام كل فرد ولكن ليس لي أنا كرئيس جمهورية أن أقلل من هذا الحق لأن البعض يصدم هذا ما أريد أن تفهموه لأن النام بزوج من البات بزيه عينته أقامي بتعام قرالي قابو يشلو هنا الوائم اللي دنقطو يشلو هنا نقر جن يعني عونم هلوم مسلموش وائم ليلوش من دي قاباتشونا دي ساموت مفلقو نقر ما نين يوم سو زيه قر لي هن النقر يمرق مبتعلو عند مبتسطوتا لو فعل فسأقيم بذلك في بلدي نوعا من النظام الأخلاقي أو الديني وبذلك أقول للناس الذين يكتبون أو يرسمون لا يحق لكم أن تقولوا ذلك لأن هذا يصدم البعض وشيئا فشيئا تضيق مساحة حرية التعبير لأن تصبح حيزا لا يتكلم فيه الناس مع بعضهم البعض أني أهون لاي متأتشي هنا هايمانوت لاي إهن النقر أتدرقو بلي لو هايمانوت لاي إهن أتدرقو إهن أتدرقو يالكوين بسفاق أتر يا نس عنت ويم يا بنس عنت يمن ناقرن قدهي يا تببكو متأتشي كزاوالا ما نمسو كما لما نم من داي ناقر ودميلو تبابو أكهيد مهيد ألفلق ميلانو هذه صعوبة مشروعنا الجماعي وهذا المشروع الذي هو مشروع عصر التنوير والقيم التي نجملها ليست فقط بأن نتعايش أي نعيش جنبا نعم يهننو دقمو بتعام يميكبد يميادرقو بعند لي تساباسبا بمننو ربت وقت انديت النادرقو انديت الناستحقلو بميلو هيدت لي سنهيد اندي هينتو تشون نقروش ما كمونو دقمو بتعام كبادهنو يميقينيو لنا إلى جنب ولكن أن نقبل أن يعلق بعضنا على بعض بالهدوء وبالاحترام وأيضا أحيانا أن نسخر من بعضنا البعض أيا كانت سلزي بنيا أيتا هلوم سو عندو عندو لي برغاتا بترو ملكو اندي ملس ممكر ماستمار ألبن بلن أمنالو عندان دي دقمو عندو متو عندو لي لكالد سلزي عندو سيكالد ليلاوم دقمو سلعي مكالد مبتبتشاني ستانو نومي ديننا وأيا كانت فلسفتنا ولكن أن نفعل ذلك في إطار من الاحترام وفي إطار من الحوار السلمي وفي إطار سلمي بالنسبة نقر جن يهنن هلو
በአጠቃላይ ያሉትን ውይይቶቻችን ክርክሮቻችንና ጭቅጭቆቻችንን ግን በሰላማዊው መንገድ ብቻ እንዲሆን ነው የምንፈልገው للجملة التي ذكرتها ردود الفعل في العالم الإسلامي على ما أعتقد كان مردها للكثير من الأكاذيب وللتحريف الذي تكلمت عنه بأبزها نيو أهون لاي بعالم لاي أنيغا ملس يسدتو يمي قنيوت أبزها نيو يا عالم كفلوج يهنن عنقا قرين بتساساتا أترقواقومي يتسدتشونا بالهونا السابي يوسدود سوج ناتشو أن الناس فهموا أني أنا مؤيد لهذه الكاريكاتورات. سويش بعدك على يتردد النايو السرود أني يهنن يا سأل أسأل نجار يفكركن ويمدقمو يوددكوت عدر جونو يوسدو وتلام. وأريد أن أقول ليس هذا هو الموضوع. أنا سلازي بقول سأل أشوم فلقو قدايو نزا عيد اللام. أؤيد أن يتمكن المرء أن يكتب وأن يفكر ويرسم بحرية في بلدي لأن أنا معك أو عقري لي ما نمسو أن دفلقة أن ديسف أن دي ناقرنا أن ديسل يهنن فاك إجال ويم دقاف ستعلو هذا هام هذا حق هذه حريتنا أنا أفهم هي وسانينا أن تكلينا أن دزيوم دقمو هي منو دقمو نسعى نتحشنا نسعى ميادرقن يهونو قد عيلان أن هذا قد يصدم البعض أحترم ذلك ولكن يجب أن نتكلم عن هذا الموضوع يجب الحديث عن هذا يه بأرقد عندون لبدلي شلال عندون لأسكفاي شلال جن يهن النقر دقو من نقاقر نجي ما ورات إما ساسلو تنجي ليلا نقر ما درق عن شلم موضوع يجب بناء فضاء من الاحترام المتبادل وأنا أعتقد أن الحل ليس في أن نمنع هذا الحل والحل እናም ይህንን ነገሮች እንዴት አድርገን ተከባብረን በወሬ እንፍታቸው ወደሚለው እንጂ ይህንን ጉዳይ እንዴት እንከልክል ወደሚለው አይደለም ማሰብ ያለብን እንዴት ተከባብሮ ይህንን ነገር እንፍታ ወደሚለው መምጣት እንጂ መከልከል አይደለም ليس في ان نبرر العنف بالصدمه التي يشعر بها البعض እንደዛው ደግሞ ምናልባት አንዱ በሚቆጣበት ጊዜ ደግሞ ወደ ጽንፍ ይሄድ የሚለውንም ደግሞ ተብሪድ ልንሰጠው ወይም ደግሞ ምክንያታዊ ልናደርግለትና ፍቃድ ልንሰጠውም ደግሞ አንፈልገንም ይላል بالنسبة للكاريكاتورات طبعا هذا الموضوع يبقى على الصفحات الاولى من الصحف ويتصدر الاحداث والمسلمون ضد رسم النبي موسى او المسيح او مريم العذراء ولكنهم يلاحظون أن الرسوم والكاريكاتورات عن النبي محمد صلى الله عليه وسلم نبي الإسلام تتكرر بسهولة النشر سهل وإعادة النشر سهلة هذا التكرار كما لو أن الأسهل أن ترسم كاريكاتورات عن نبي الإسلام أكثر من أي شخص آخر جن إلى والد أياكيو بزوجي زي يتلي أيو نبيات وشسي سالو نايو هنا البتعام جن ألفو ألفونا عندنا بتعام دقمو تولو قد ترسطي قبالو بزوم عايز فافون نبي الله موسى بيسال ويليلوش بامتفو بيسالو لمسالي يسوس ويليلا يمسحسلو جن ብዙ ጊዜ ነብዩ መሐመድ በሚሆኑበት ወቅት እንደዚሁም የእስልምና ጉዳይ ላይ በሚሆኑበት ጊዜ ግን ነገሮችን በጣም የማስፋፋትና በዛ ጉዳይ ላይ በጣም ለየት ያለ አካሄድ አለና ይሄን እንዴት ያዩታል ነው ሚላቸው دابور سي فو لا لا قلت لك اولا اذا نظرت الى حقيقه الامور هذا خطا هذا غير صحيح بفصوم بفصوم لا لا قالوا بهالا بتككل ونيتاچنن كايهو بنيا غا اندزي عينت النجر يلم معنات ياندون اسفتو ياندون ماقلل ميبال نجر يلم الكاثوليك في بلدنا صدموا كثيرا في كثير من الاحيان لما راوه واعرف ان اليهود ايضا قد صدموا ولهذا يجب ان نتناقش في هذه المواضيع تعرف اني بتايين هنيتا كاثوليك يونونا بزي قداي لاي دس يالالاتشو سووتش allu ايهودوچم هونو بندزيو درگيت لاي دس يالالاتشو allu سلازي ሁሉንم መወያየትنا قربن مننگاگر نو يمنچلو عندما يمسك الأمر ولا أتكلم هنا عن الكاريكاتورات التي تتعلق بدين ولكن كزعيم قد يرضيك هذا قد لا يروقك ذلك ولكن كون شيء لا يرضيك أو يصدمك لا يبرر العنف مرة أخرى ولكن أنا عند عند مري للي مشلو نقر من دنو باتك علي مانين يوم يهنن قدايت انترسو يميمتو يهنو سنفوشن عندي الناس وقد يميلونو كزاوش يالو بمولو بويتنا بنقر يميال فيهنالنو
لكني لا أقبل فكرة أن يكون هناك أي شكل من أشكال الوصم أو التفضيح. هذا خطأ وأريد اندزيوم دقمو بفتصوم بماننج يومونيتا يتلايو ليلوش الياس قطة ويم دقمو لأنس عسا يميشلو يونو نقروشن براسي إدق فالو مالت عيد اللم. أيضا أن أشدد على أن حرية التعبير شيء أكبر بكثير من مجرد كاريكاتور وهي أمر واقع. إذا أعتقد أنه لا يجب أن نقع في نوع من الاستفزاز والاستفزاز المضاد، وقد أردت أن أقول حقيقة الأمور. هذه الرسوم رسمت في فرنسا، وقانون الإسلام لا يطبق في فرنسا بل قانون الشعب الفرنسي. ليلو بدعم قلت لارجو مفلجو بنزهينت سئلوش لاي بتشا عيد الله بنزعنت مبالو تقدبو ميكومو ليلوشين بدعم بزون نجروج لدرجو يشلالو سلزي يه يمد درجو تنجروج بمولوجن كنزعنت وستنا يمن نجر مبتوست ميكاتة توسكون درس منهم لنادر قالشلم ليلو دجمو عند التوقيت مفلجو يه فرنساينو فرنساي دجمو بشريعة متتدادر هجر عيد اللهشم فرنسا يراسوا يونا هجالات سلازي يراسوا عن هجنو ماكبر يمتشلا أولاد السيادة، وهو الذي يقرر. وهذه القوانين آتية من القرن التاسع عشر، ثم من أنا لأقول لهم إن هناك دينا يواجه مشكلة مع هذا الرسم؟ نعم يه على ما كفج كاسفاز تنينو عنك تلا يتوسدنو ينس أنت مبتنا إني ما نهنينو مت تشاهون بأتكالي يا فرنسيون هزب يه هج تسر زوال بيجي لنا جراتشو مشلو يه من جست راسوني شالة لو على ينت يلونا يا راسي هنا أكيد يلونا سلزي يهن النجار موسن يمشلو وراسوني شالو أكالو شالو سلزي إني بتشين هنا وبيجي لا درجو يمشلو نجار عينورم أو هذه الكلمة فيجب أن أمنعها. لا يمكنني فعل ذلك وليس هذا دوري، وبالتالي ما أريده هو أن نعمل معا لذلك. هذه رسالة أنا نعم أني عند سو يهن النجار عتبلو يهن النجار بلو بي يمازازم يمك الكلم مبت يلينيم نجار جن نونا ورا النوى يهن النجار انديث النايوالن منامن يمالت مبت بيتشانو هلا تشنم بقارا لينورن يميتشلاو. أريد أن أزيل الأكاذيب واللبس، وأريد أن أقول لكل المسلمين هناك في بلدانكم أشياء لا تعجب أو لا ترضي ديانات أخرى أو اندزيهم دقمو لأن أنت ليلوش مسلموش واندموش للاحشوم فلقوا نقر على السوم من دنو لمسالي أن أنت أقر لي بأن أنتو أكبابي لي ليلوشن يما يسدستو يهونو بتعم بزو نقروش تادر قال لاحشوم. واطني بلدي مثلا، هل يهاجمونكم لأن هذه الأمور لا ترقهم؟ أو لا مثالي أن أنت يعني النجر بمدرجاتشو أن أنتن يأتقواتشو هل بسونت عكالاتشو نيقودواتشو هل رجت أن يعني نادرقواتشو لا ترضيهم أو لأنها تصدمهم؟ لا، يجب أن نتعلم أن نتعرف سلازي النسو بنم نكوان بيقوداتشو بيهماتشو يا نجر جن يا نجر أهدرقوتن اندايينو سلازي كذي مماري تشالال ما يتي تشالال على بعضنا البعض أن نفهم من أين أتت قوانيننا ومن أين أتت عاداتنا. ولكن هلا تشنم ييراساتشن يونو باهلو تشالون ييراساتشن يونو هجو تشالون سلازي ولهم يراسون هجنا باهل ياكبرنا ومينورو. في هذه الكاريكاتورات في حرية التعبير هذه ليس هناك أي شيء موجه ضد دين بعينه وخاصة ضد الإسلام، ولكن هناك الشيء الهام في بلدنا وكثير من البلدان. أرى ذلك بحزن، الكثير من دول العالم قد تخلت عن حرية التعبير. بتعم بمياسازن ونيتا بزو ليلو تشاغروش يتنفقوت يونون ينصعنت هيدت انيا اگر لاي بزيه بسئلاس البكل يمغلط نصعنت بتشان يتسطو ياغن نصعنت لاندو هيمانوت تسطو لليلو هيمانوت يتنفقا عيدلم سلازي هينو واناو اني لا كبرو يميغباو حسابيل في العقود الماضيه، لانه كان هناك جدل وبسبب الخوف وبسبب الفوضى فوضى ردود الفعل، وبالتالي هناك نوع من تقييد حرية الرسم والنقاش وأحيانا الاستفزاز، وأعتقد أن هذا خطير على حريتنا جميعا. وبالتالي أنت تؤمن بشيء وأنا رئيس الجمهور بتلاقي أيو أكبابي وش لا يهننو يينو بتلاقي أيو أجرتشم لا يه يا من نجر مبتوشنا يا تلاقي أيو سرعتشن مسرات مجدب
نتعنت ماتعت لتلي أيو بتعام إرسبرس لما جدادلنا إرسبرس بعد تكالي هاجرون لما الزبرارك تلك مكنيات ونوال يانن إن ياجر عندنا متو أنفلق مكنياتهم إيه فرنساينا يراسات شنك قالنا مورية الفرنسية أحترم كل المواطنين الفرنسيين وكل مواطني العالم أيا كان دينهم وأنا حريص على هذا الاحترام وأنه إني هلم أينت زي فرنساي أجرست يمينورو مانين يونم هينت هيمانو تيالات شون هزب ماكبرنا بالنسو بهو تاتشولا منهم أينت أدغان داي فتر مكلاك البيتشانا ويلا ici en particulier votre serviteur en tant qu'il est le président de la République française ولكن أريدك أن تفهم ما هي ممارسة هذه الحرية الموجودة في فرنسا وفي دول أخرى يعني بدم بعونهم من الترددين مفلجوا يه نت عنت هول جزء بفرنسا وسط لهولم يتسدنا لما نم يتكلك كليال هنا مبتنا وعلامة من علامات احترامه هي أن نعامل المسلمين كما نعامل كل الديانات الأخرى نعم مسلمو تشنم دقمو كمسلمو تشنم غا لن نوانواري من فلق بطن هونيتا كليلو تشم غارا اندزاو بنس عنتو كل لهولم مستأتنا ومن فلقو محاولة إيجاد هذا الفضاء من الاحترام الذي يقبل المزاح علي أن أقول عندما تكون الأمور صادمة للبعض ولكن ليس لي أن أمنعها أو أقيدها ولكن علي أن أتكلم عنها አንዳንድ ጊዜ አንዳንድ ጉዳዮች የሆኑ ሰዎችን በጣም ባስቆጣ ጊዜ በዛ ጉዳይ ላይ መናገር ግዴታ ይሆንብኝና እናገራለሁ ግን ቢሆንም ያ የምናገረው ነገር ግን የመከልከልን እንድምታ እንዲዝ አልፈልግም ወይም መከልከል አልፈልግም መከልከል ስለማልችል غالبا عندما نتكلم عن الاسلام في فرنسا يذكر المسلمون معاداه الساميه ويتساءلون لماذا هناك قوانين تجرم معاداة السامية؟ لماذا هناك قوانين تغلق باب النقاش عن بعض الوقائع التاريخية؟ نعم بفرنسا يقول دايلاي مسلمو شميانا سواتشو إيشو تشالو كذا وست عندو بنانتا بفرنسا أكبابي السامية ميبال يهونا I think يبهال ويهونا تشكو داينات بأسون اندى ما تدقفو اندى متكلكلوم يانا سالو نوميلود انا ملسو مسلم أليس هناك إمكانية لسن قوانين لحماية رموزهم المقدسة؟ جن يعني بلو كذابو هلا إيه ميت أي كومندنو بهقا تشوست እንዲ አይነቱ ጉዳዮች እንዲከበሩ ህግ ብላቹ ማስገባት ግን አይቻልም ወይ ይለዋል ሃሎ انت تخلط بين امرين التاريخ واحترام الشعوب فيما بين انت በሁለት ጉዳዮች ላይ ያደባለክ ነው አንዳንዱ ታሪካዊና አንዳንዱ ደግሞ የህዝቦች ነጻነት ጉዳይ አይነሀ ወዲያናት فرنسا تكافح معاداة السامية والعنصرية بكل أشكالها فرنسا بهلوم سامية مالت I think يزارين نتكار يتهازة قدين بمان نيوم هنيتا يزارين نتنا كزارين نتكار يتهازو نقروتشن بمولو بفرنسا بتام نكلاكلا لن نكاوما لن معاداة السامية بصفتها هجوما ومهاجمة او حقدا على شعب ما وكل مكنياتهم يه يا ساميه ميبالو غوداي يا توسنو حزبوچ بليلوچ حزبوچ لاي چانا ماسادر نا ليلوچن ما انتن مالتو ما دقات نا ليلوچن ما ماسادد ماسوجد اندزي عينت لاي يتمسرته يهونا غوداي نو يشعو اذا فرنسا تكافح معاداه الساميه والعنصريه بكل اشكالها ስለዚህ ነው ሳሚዮችን መጥላት ወይም መጋፈጥ ወይም እነሱን ማስወገድና መጉዳት ፈረንሳይ ፈጽሞ ተከላከላለች ልክ አይደለም ብላ ይህ ጉዳት የሚያደርስ ነገር ከመሆኑ አቋያ عادات الساميه والعنصريه في فرنسا امور نكافحها ويمنعها القانون وليس በፈረንሳይ ህግ ደግሞ ማንኛውም ይሄ ሳሚያን የማጥቃትና እንደዚሁም በዘር ሌላን አካል ማጥቃት በሙሉ የተከለከለ የህጋዊ ከለላ ያለው ነገር ነው هناك فقط معاداة السامية
وخطأ قول ذلك، بل كل أشكال العنصرية مدانة وممنوعة قانونيا. سلازي بفرنساي هند مو بمنانا سابتوك لسامي ياوش بيتشا يتكمت أيهون السايهون بمان نياوم أكالاي بزرين نتلايت انترسو يميد الرقو مان نياونم يا ماقلال هيدتوش بمولو هقو يا فرنساي هق يكلاك للتال. لكن بنفس الطريقة وكما في فرنسا يحق للمرء أن يرسم الكاريكاتور، لنعود إلى ما قلنا ألفا. سلازي ودا تانسا نبت النملسنا بفرنساي هق دق موكا تكمت اتنقروج مان نياوم سو سئل ديسل يا كارتون سئلوشن ديسل تفقدو للتال أن ينتقد الديانة اليهودية كما ينتقد كل الديانات. إذن لمسالة أيهودوشن ويم ليلوشن حيمانوتوشن ندفع لغا اندي كونن ويم دقمو اندي قاوم ويم دقمو بنسو لا اندي صف تفقدو للتال. ليس هناك من كيلين بمكيالين لهلات ميزان ميبال نجار يلنم لمسالي لاندو فقدو لليلو مكل كل ميبال نجار جن يلنم مهلاتش. هذا غير صحيح وخطأ. فهناك في فرنسا قانون يعاقب مراجعة التاريخ لأن الكثير من الناس بنوا معاداة السامية على نكران المحرقة. بأن بكل فتسمو يمان فلقونا يمان يدقفونا ونقرقن بسامية قدائلاي يدرو تاريخ همتتو كذبا فيت بتدرق نقرلاي يهونا يهنن سامية ميبالوتن هزبوشن ما قلل ما دقاتنا ما كونن السنة ويالفكرنا وبهقو مسارة. هذا واقع تاريخي، ولكن في فرنسا نحن لا نواكب فقط واقعا تاريخيا، ابحثوا في دول أخرى عن رفض الإقرار أو الاعتراف أو رؤية هذه المجزرة أو مجزرة الإبادة أو تلك أو مكنياتهم بمان نيوم جيزي درو يتدرجي هنا يا عند زرن يمات فات سرالي تنترسو يمتا تا يتلايا يتاريك يالن سواج كموناتشن إنا بيان يون قدى يميدقمو يميهونونا بزا قدى لتنترسو يتدرجي هونو نقروتشن أهون لنكبلاتشون درو تدرجو ألفوال جن درون دي سلا تدرجة نزان با ريفينج ويمدقمو با با مندنا يبالو با بدم ملس بميل سبب ويم دقمو يعني نقر كما بكال سوري بكال بميلو تنساستو لمي درقو ماني نيوم قدعوش يا هق كلالا سرتنا تعليمي هذا الحدث التاريخي أو ذاك. هذا لا يحصل في فرنسا، نحن نعترف بالإنسان سلازي بمان نيوم يدرو تاريك لاي يتنسو يهونو انسيدنتوشن تنترسو مي درقو ماني نيوم دنبر مزللوشن بمولو نقاوم أوري بما في ذلك الجرائم التي ارتكبناها. أذكر منذ 25 عاما كزاوست إنيا عند فرنساي راسا تشن يسرانا تشيونو يدرو تاريكو تفاتو تشن بمولو من دزاو نقاوم إس جاك شيراك اعترف بمسؤولية الدولة الفرنسية بالنسبة للحرب العالمية الثانية. لمسالي بولة تنيو عالم تورنت لاي ينيا بزاق زي ينبرو مري ياسر شيراك نبالو كسو غار تايزو ينبرو تفاتو تشن بمولو عمنو تاكل اندال هونو رقاق طوال حصل فيها. ونحن أيضا اعترفنا بما تم القيام به من العبودية والاستعمار. እንደዚሁም በዛው ላይ ተንተርሶ ደግሞ ሌሎችን የባሪያ ማድረግና ሌሎችን እንደዚሁ በቀኝ ግዛት ስር ማሳደር የሚባለውን ነገር ተቃውመን ተናግረናል። إن فرنسا تنظر إلى حقيقة تاريخها، ولكنها تريد أن ينظر كل شخص إلى حقيقة التاريخ وإلا እናም አሁን ፈረንሳይ የምትፈልገውና የሷይታ ከዚህ በፊት የተከሰቱትን ታሪኮች በሐቂቃቸው ወይ በእውነታቸው ላይ ብቻና በነበሩበት ሁኔታ ሁሉም ሰው እንዲያያቸው ነው የምትፈልገው። የተገዘ الحقد من التاريخ المراجع او المصحح او المحرف او المحور او الخطا. ስለዚህ በተስተካከሉ በተጣመሙ በተንጋደዱ በተሰረዙ በተቀነሱ የታሪክ ሂደቶች ላይ ተንተርሶ ግን ማንኛውም ሰው ጥላቻንና በቀልን ግን እንዲያራምድ አንፈቅድም። حكومته ليست هي التي تكتب التاريخ بل المؤرخون، وهنا ايضا من الهام سلازي بزي مونيتانو لازيم نو تاريخن منغست ارلم ميصفو يا تاريخ سوچ مكنياتون بفيت ينبرون تناتنا تككلنياون نغر سلام ميصفو ولا نقضي على بعض الاكاذيب او نصححها. فالقانون في فرنسا يكافح كل اشكال العنصريه ومعاداه الساميه. هل يعني
እና በእንደ መንግስት አሁን የማስተካከለ የምናምን ጉዳይ ላይ ሳይሆን ምን ገባው በማንኛውም ሁኔታ ግን በዘረኝነት ላይ ተንተርሶ የሚደረጉ ማንኛውንም ጥፋቶች መንግስት ይከለከላል ወይም ይከለከላል በዘረኝነት ላይ ተንተርሶ ያሉት ذلك ان هذه الامور غير موجوده لا هي موجوده وهي افه مروعه ونحن نجر جن ايه مالت عاونم يا نجر يلم مالت جن ادلم عاونم سوتش يا رغوت نيالو بتام استا بتام اسيا في يونو يا زرنينت قداوچ يفصمالو جن بتام ادغا ناتشو نكافح هذه الافه طلبت من الحكومه ان تفعل اكثر واكثر في هذا المجال نام بهجو لك يتلايو نغروچ يدرغال اني اندو كزي غارا بتهيازا اند منغست بتام بزو نغر اندي درغ يغفاو نو هين ولي يتيقكو نو كزي بلطا اندزي نارغ اندزي نارغ يهنن غداي تملكتو هجوچ اندي يوطو بتام بزو طياقي واي موت وتا ياركو منذ بدايه رئاستي ولكن الرؤساء السابقين لي ايا كانت ارائهم السياسيه فعلوا ذلك ايضا لانه حصل عنف كثير بحق اليهود في فرنسا في السنوات بزيه قداي لاي كزي بفيت يا نبروا بوليتيكان يا زوت سووش كن يسروتن سرتو هيدوال اهونم بزيه قداي لاي يتلايو سراوچ ليسروچ لا مكنياتهم بايهودوچم لاي اندزيو بتام بزو طفاتوچ تسرتوال نو ميلو الماضيه هناك اعمال ارتكبت باسم العنصريه ومرفوضه تماما እንደዚሁም ደግሞ አሁንም ብዙ የሆኑ በዘረኝነት ላይ ተመስርተው የሚሰሩ ብዙ ጽንፎች አሉ እነሱም ተቀባይነት የላቸው نحن نكافح بنفس الطريقه كل هذه الاعمال وكما قلت هناك امكانيه انتقاد او نقد الديانات ثم هناك الاعمال التي يفعلها البعض ضد بعض الديانات وهنا سوف اكون واضحا جدا اعتقد اننا لا نتهاون ابدا في مثل هذه الامور واليوم في ዋናው ነገር በእንደዚህ ሃይማኖት ጉዳዮች ጋር በተያያዘ የሚባሉ እና የሚደረጉ ነገሮች አሉ። ስለዚህ ከዛ ጋር ግን በተያያዘ እኔ እዚህ ጋር አሁን በጣም ግልጽ አድርጌ ለነገርህ መፈልገውና የማለ ወላወልበት ጉዳይ ግን አለ። في فرنسا في هذه اللحظة التي أتكلم فيها معكم هناك أناس يرتكبون أفعالا ضد المسلمين لأنهم مسلمون وضد الكاثوليك لأنهم كاثوليك وضد البروتستانت لأنهم بروتستانت وضد اليهود لأنهم يهود إلى آخره بعد نعم ما الفلقونا تكليا هنا نقر كن عون مية تدرقيا لقلس عرقين من أقره نقر إيهن نورين خواني ياوران عندهم مسلمو تشالو با ካቶሊክ ላይ የማይሆን ነገር የሚያደርጉ ካቶሊኮች ሆነው በፕሮቴስታንት ላይ ሆነ ነገር የሚያደርጉ ፕሮቴስታንት ሆነው በክርስቲያን ላይ የተለያየ እርስ በርሳቸው የተለያየ ነገር በሃይማኖት ተንተርሶ የሚደራረጉ ነገሮች አሉ አሁን በህይወት ላይ ባለንበት الانتقادات التي وجهت لفرنسا في الاسابيع الماضيه هناك حمله مقاطعه ما هو رد فعلكم على هذه الحمله la campagne de boycott quel est votre ይህንን ሰሞኑን የተከሰተው የፈረንሳይ ጉዳይ ላይ ተንተርሶ በዓለም አሁን የፈረንሳይን እቃ መግዛት ማዕቀብ ተጥሎበታልና ይህንን ማዕቀብ እንዴት አያችሁት ይላችኋል réaction vis-à-vis de cette campagne de boycott elle est indigne et je la condamne هذا شيء غير لائق وندينه وادينه ولكن هذه هي لك يا هنا تكبر نو اني تككل ادلم لالهون كلاتشنم تككل اندال هنا لنام نيجبال الحمله هي من فعل بعض المجموعات الخاصه لانهم لم يفهموا والسندوا الى الاكاذيب حول الكاريكاتورات ይህንን ነገርም ያደረጉት ሰዎች በእርግጠኝነት በዛ በስዕሉ ጉዳይ ላይ ትክክለኛ ያልሆነ ኢንፎርሜሽን ስለ ፈረንሳይ ተነግሯቸው በዛ ሰበብ ነው ሁላችንንም የሚነካ ነገር እያረጉ ያሉት احيانا هي من فعل بعض الزعماء الاخرين وهذا امر غير مقبول لانكم تفهمون ما يحصل في نعم عندي አይነቱም ነገር የተከሰተው ደግሞ አንዳንዴ ከሌሎች መሪነን ከሚሉ አካሎችም ነውና እንዲህ አይነቱ ነገር ደግሞ መደረጉ ልክ ነው ብለን አናምንም እናንተም ታቆታላችሁ ያለ موضوع الكاريكاتورات لان في فرنسا وهو بلد ذو سياده فان القانون الذي يريده الشعب ذو السياده هو الذي يطبق وان مكنياتهم بفرنساي يا حزب مبت ይከበራል እሱን የሚያከብር የሆነ ህግ አለ ስለዚህ ከካራቶሪ ከዚህ ከስዕሉ ጋር በተያያዘ ይሄንን መብት አክብረናል ይሄንን ደግሞ የምናደርገው ነው صدرت عني تصريحات لتهدئه الاوضاع واقول انني لن اتخلى عن هذا الحق لان هذا يكون ضد الدستور
እኔም በዛ ጉዳይ ላይ ወጥቼ በዚህ ጉዳይ ጋር መናገሬ ነገሮችን ለማብረድ ያደረኩት ነገር ነው ነገር ግን አሁንም እንደዛም ሆኖ ህግን ግን የመቀየር መብት የለኝም አሁንም ይሄንን ነገር ነው በግልጽ እዚሁ መናገር የምፈልገው تعتبر خسارة مروعة لنا في سيادتنا والناس ምክንያቱም ይህ የህዝባዊ ሆነ የመናገር የነጻነት ወይም የመናገር ነጻነትን ያረጋገጠ ህግ ነው ይሄንን ደግሞ መሻር እንደውም ለሁላችንም ኪሳራ ነው ስለዚህ የማይጠቅም የሆነ ነገር ነው ቢለን ነው ምናምነው يخلطون بين هذه المواقف ودعم الكاريكاتورات وبالتالي يهاجمون ስለዚህ በዚህ መልኩ የተከሰተው ነገር ሁለት ነገሮችን ያቀላቀለ ነው ህግ ማክበርንና የካሪካቶሩን ወይም ይሄ ስዕሉን መደገፍ እና ሁለቱን በጣም ትልቅ ልዩነት ያለው ነገር ነው بلدنا وانا اقول ايضا للكثير من الزعماء ان الصحافه حره في فرنسا وفي الكثير من الدول التي نادت بالمقاطعه لم تعد هناك صحافه حره يعني ان ስለዚህ በእኛ በፈረንሳይ በኩል ነጻ የሆነ የመጻፍ መብት ሰጥተናል ነገር ግን እኛን በዚህ ስዕል ተንተርሰው ግን የኛን እቃ እንዳይገዙ ግን የከለከሉት ሀገሮች ግን የመጻፍ መብት ከልክለዋል ነው انه ليس هناك امكانيه رسم كاريكاتور ليس فقط للنبي او الله او موسى او اي شخص اخر واحيانا يرسم الرسام رسما عن زعيم اجنبي وليس عن زعيم البلد الذي يعيش فيه لانهم كسروا ايدي رسام الكاريكاتور لانهم قتلوا الصحفيين او وضعوا الصحفيين في السجون هذا ليس هو الحال في فرنسا وبالتالي عندما تقول صحيفه سلازي ليلوتش اغروتشن من دوم ممكرو نصا يونه يا مصاف مبتن بيعكبرو نو كن بنسو بكل يمنا ግን የጻፉ ሰዎች አሉ የተቀጡ የታሰሩ የተጎዱ የተለያዩና ይህ በአለም ላይ የሚሰራ አንድ አንድ ዓለሞች ላይ የሚሰራ ነገር ነው ግን እዚህ ፈረንሳይ ግን እንደዛ ነገር አይደረግም ይሉ ما شيئا فهذا ليس موقف الحكومه واتخاذ قرار بمقاطعه بلد ومقاطعه شعب لان الصحيفه كتبت شيئا هذا جنوني هذا فقط محاوله لنقل ما يصح في بعض الدول ولكنه لا يصح في بلدنا ولا يصح እናም ይህንን አንድ የሆነ አገር ላይ የሆነ መጽሔት ላይ የሆነ ሰው እንደዚህ አይነት ስዕል ሳለ ብሎ በአንድ አገር ላይ ይህንን እቃ አትግዙለት ብሎ መናገር እብደት ነው እናም ይህ በአንድ አገር ላይ ይህንን ደግሞ የሚሉት ሰዎች በራሳቸው አገር ላይ ይህንን የነጻነት መብት የነፈጉ አካሎች ናቸው تحفي العالم الحر لأن كلمة الصحافي ليست كلمة دعاية وبروباغاندا فلم يعد عندنا دعاية وهذا مصدر ارتياح بالنسبة لي እናም በእኛ በኩል ይህ የተጻፉባቸው አንዳንድ እንደዚህ አይነቱ መጽሔቶች የመሳሰሉት እንደ መንግስት እንዴት ነው የሚተባበሯቸውና ወደፊት የሚገፉ አይነቶች አይደሉም እንዲወጡ የሚደረጉና በአንድ በመንግስት አካል ተደግፈው የሚሄዱ አይደሉም ይህንንም ደግሞ እኔ አልሐምዱሊላህ እላለሁ ወይም ይመስገን እላለሁኝ ነው የሚለው ce qui vaut dans certains pays mais pas chez nous et pas dans le monde libre Parce que la parole d'un journaliste n'est pas une parole de propagande. Il n'y en a plus chez nous et je m'en félicite. Vous craignez de... هل تخشون انعكاسات على الرعاية والشركات في الخارج؟ Je pense... እናም ይህ አሁን ማዕቀቡ ባመጣው ምክንያት በተለያዩ አካባቢዎች ላይ ላሏችሁ የተለያዩ ድርጅቶች ፍርሃት አላችሁ ወይ እንዳይከስሩ? أعتقد أن كل الزعماء السياسيين والدينيين الذين لا يدينون بوضوح تام أي شكل من أشكال العنف بحق فرنسا التي هي بلد الحرية والتنوير إنما يتحملون مسؤولية أحيانا مباشرة وأحيانا غير مباشرة እኔ አሁን ልል የምችለው እነዚህ በሀገራችን ላይ የሚፈጸሙ የሆኑ ጽንፎችን ማለት አንደግፍም ብለው በግልጽ የማይወጡ የሆኑ የተለያዩ በመንግስት ደረጃም ያሉ ሆኑ ማንኛውም ህዝቦች በሀገራችን ላይ ለሚሰሩ ጽንፎች በፊት ለፊትም ይሁን በኋላ ወይም በግልጽም ሆነ ግልጽ ባልሆነ መልኩ እየደገፉ እንደሆነ ነው የሚሰማን العنف الذي قد يرتكب بحق الفرنسيين في فرنسا او في الخارج እናም ይህ አይነቱ ማንኛውም ጽንፍ በፈረንሳዮች ላይ የሚፈጸም ወይም ፈረንሳይ ውስጥ ያሉ ፈረንሳዮችም ላይ ይፈጸም ወይም ከፈረንሳይ ውጭ ያሉ ፈረንሳዮች ላይ ቢፈጸም እነዚህ ሰዎች አንዱ አካል ተደርገው ነው የሚታሰቡት هذا السبب مع رسالة الصداقة والتهدئة اليوم أريد أن أوجه نداء للمسؤولين
في الأيام الأخيرة رأيت أناسا كثيرين يقولون أشياء غير مقبولة أبدا عن فرنسا ويؤكدون كل الأكاذيب التي قيلت عنا وعما كان مفروضا أنني قلته وأن يصبحوا متواطئين مع الأسوأ. ስለዚህ በኔ አሁን ይሄን አጋጣሚ በመጠቀም ላስተላልፍ የምፈልገው መልእክት አለ እያንዳንዱ በተለያዩ ቦታዎች ላይ ያሉ ሐላፊዎች እንደዚሁም ግለሰቦች የተለያዩ አካባቢዎች ሆነው በዚህ ጉዳይ ላይ ተንተርሶ በኔም ላይ ሆነ በሀገሬ ላይ የሚወሩና የሚነዙ የሆኑ ውሸት ነገሮችን የሚያራግቡና የሚያናፍሱ አሉ ይሄ ነገር ልክ አይደለም ልላቸው ፈልጋለሁ تعرف أريدك أن تفهم ماذا نفعل نحن في فرنسا من عدة سنوات نكافح الإرهاب بقوة تاك على عند نجار يسرانو بهاجرات شلي باونو ساعت لي بتعام بهايل نيو هنيتا بهاجرات شلي يمسر يهونو سنفوشن بتعام يسرنا تشو يلن بات جزينو قد أودي بحياتي أكثر من 300 مواطن فرنسي وأحيانا بحياة أجانب يعيشون على أراضينا ታቃለህ እኔ ወደ ስልጣን ከመጣሁኝ ከ300 በላይ የሆኑ ፈረንሳይ የሆኑ እንዲሁም ፈረንሳይ ያልሆኑና በፈረንሳይ የሚኖሩ ሰዎች በጽንፍ ተገድለዋል الارهاب الذي مورس باسم الاسلام هو افه للمسلمين في العالم انت باسلمنا سم دغمو يميفصم يهونه صنف راسه لمسلموچ راسه طرو አይደለም ወይም ለነሱ راسه انقفات ነው قلت ذلك منذ لحظة تعرف عندما ننظر في الأرقام المقبولة اليوم إذا أخذنا آخر 40 سنة في العالم نجد أن أكثر من 80% من ضحايا الإرهاب هم من المسلمين وعندما بعالم لا يلوتن يتلعيو بصنف قدية لي هيوات عجو يتكتفو سووشن كما 2% اني عجو كتبالة 8% ميهونوت بس لمن ناسم تدرقو يتفتس امو يهونو صنفوشن عجو تختطف الفتيات في نيجيريا من قبل مجموعات باسم الإسلام وهنا مثالي بنيجيريا سيتوش بتعم بزيونو سيتوش تتألفوال جن يعني تألفاتشو أكال دقمو يسلم الناس يميت أكمنو لفتيات المسلمات عندما يقصف مستشفى توليد يمكنني أن أذكر العشرات من الأمثلة المسلمون هم أول الضحايا الإرهاب الذي يرتكب باسم الإسلام سلازي بزي قدائي لأينا ليلو تشم بتعم أسر هيا بيي اللي قطر اللي بمتش الملكو هوسبيتالوش ليلو تشم نقروش كتقدو تبلو كتب على بوهلا يانن قدائي قل بس لمن ناسم هلا في النتي يوسدو عندان سووش كسرتو مسلمو تشنقن لازي عينتو عدقا يتقلواتشون بس لمن ناوسم يفتسموت هذا الإرهاب ضربنا على أرضنا ثم هناك فئة ثانية قررت أن أكافحها وهنا كان سوء فهم بسبب مشكلة في الترجمة هذا ما نسميه في فرنسا الإسلام المتطرف ما سلازي بنيا يتا بتلايو بوتاوش لا يمدرغوت بإسلام سم تدرغو يمدرغو نغروش لاي የሰጠነውን ስምም እንደዛው በአተረጓጎም ደረጃ እንደዛው አሁን ላይ በሚራገበው ሁኔታ የተሳሳተ ነገር አለ ይሄውም በሙስሊሞች የተፈጸሙ የሆኑና እስልምናን ተንተርሰው የተደረጉ የሆኑ ጽንፎችን ነው የኢስላም ተጠሩፍ ወይም የኢስላም ጽንፍ ብለን የጠራ ነው እንጂ እስልምናውን አይደለም هذا يعني ذلك هم المتطرفون العنيفون سلازي نيا مناسبو انسون يهن درغيت يفصموتن نا صنفنيوچون نو انجي يالنو راسو هيمانوتون ايدلم الذين يحورون الدين ويرتكبون العنف داخل الاسلام وفسروا او فسر هذا الكفاح الذي اقوده على انه كفاح ضد الاسلام سلازي بمسلموچ سم باسلمنان تگن ادرغو يمي فتصمواتشو يهونو صنفو چن نو اني بهيوت ياللهون يتاقلكوت ياللو نام يهنن جن عندان دوش اسلمنان يمتاقل ويمدقمو اسلمنان تالات عدرقية يهاسكو عدرقو واسدو تال هي لكايد اللم لا على العكس ففرنسا فيها الملايين من المواطنين دينهم الاسلام انا لا اكافحهم سلازي اني በሀገሬ ላይ በፍጹም ሙስሊሞችን አይደለም የምታገለው ምክንያቱም በሀገሬ ላይ በሚሊዮኖች የሚቆጠሩ ብዙ ሙስሊሞች አሉ هم مواطنون كامل المواطنه
እነሱ ሙሉ የሆኑ የሀገር ኗሪዎች ናቸው የሀገሬው ሰው ናቸው ሙሉ የሆነ የመኖር መብት ተሰጥቷቸው የኖሩ ነው بدون العيش بسلام ونحن لدينا دول صديقه في كل انحاء العالم እንደዚሁም እነዚህ ሰዎች ብቻም አይደሉም ሰላም መኖር ያለባቸው ብለን እናምናለን እንዲሁም በጣም ብዙ የሆኑ ሌሎች በሀገር ደረጃ ሙስሊም ሀገሮች የሆኑም ደግሞ እኛ ከነሱ ጋራ ጥሩ የሆነ ሰላማዊ የሆነ ጓደኝነት ያለን ሀገሮች አሉ الدين الاغلبيه فيها هو الاسلام ولكن دوم بنزا بهاجروچ لاي اسلمنا حيماناتاچو بابزهانياو سوچ وسط ميگلصوت يونو هاجروچ راسو گادنيوچاچن ناتچو اليوم فان المتطرفين العنيفين يرتكبون الاسوأ باسم الاسلام ويحرفون الاسلام ስለዚህ እኛ እየታገልን ያለነው እስልምናን ስሙን ወስደው ሲያበቁ ጽንፍን የሚፈጽሙ ያውም በእስልምና ስም እነሱ ደግሞ እንደውም ለእስልምና ራሱ ጠንቆች ናቸው ወይ እስልምናን ያልሆነ ገጽታ የሚሰጡ ናቸው يخرجون الاطفال من المدارس ويلقنونهم او يقولبون ادمغتهم ويبررون العنف على ارضنا في فرنسا هم يتصلون لمثالي اصعاناتن يزو بتلايو هنيتاوچ كهيمانوتاچو غا بتياز يتلايو نغير يالواچو بنسوم لاي اندزيو يتلايو صنف يونو نغروچن ميفصموباچو الو هنا بمجموعات في الخارج وبالتالي منذ 3 سنوات بدانا نعمل بقوه لمحاوله تقليص سيطرتهم لحمايه الشعب ولحمايه المسلمين الفرنسيين سلازي باهاجراچن باللفوت 3 عامات هايلنيا يهونه تگل كزي عينتو ሰዎች ጋር ይዘናል ምክንያቱም በኃይለኛ ሁኔታ በሀገራችን ውስጥ በፈረንሳዮች ላይና በፈረንሳይ ውስጥ የሚኖሩ ሰዎች ላይ አደጋ ሆነው ስለታዩ ولديهم شعور قد يكون ضارا وبما ان كل هذا يتم باسم دين ينشا سوء الفهم هذا ما اعدت التاكيد عليه ስለዚህ በኔ በኩል ይህ ሁሉ ድርጊቶች የተፈጸሙት እስልምናውን ወይም የሆነ ሃይማኖትን ባለመረዳት ትክክለኛ አረዳድ ባለመረዳት ራሱን ተላብሰው የሚሰሩትን የሆነ ጽንፍ ነው የምንታገለው ይለናል ይህ في خطابي في الامور بدايه اكتوبر وهو تصميمي على مشروع قانون سموه الانفصالية ولكن أريد أن أزيل لبسا وهو أنه مشروع قانون مكافحة هذه المجموعات وهؤلاء بأني بكل يزيه عينة تقلين በተለያዩ ቦታዎች ላይ ኢንፊሳሊያ ብለው ሰይመውታል በአረብኛው ቃል እየተቀሙት ማለት ራሳችንን ነጻ ማውጣትና ሌሎችን ማግለል በሚል ተርጉመውታል ግን እዚህ ላይ በግልጽ ለው ፈልጋለሁ ያ ትርጉም ልክ የሆነ ትርጉም አይደለም الاشخاص والمتطرفون العنيف እንደውም እኔ ትግሌ ከእንደዚህ በጣም የተለያዩ ሃይማኖቶችን ተላብሰው ጽንፍን የሚሰሩትን አካሎች ነው الذين يعملون باسم الاسلام وهدفنا هو حمايه በእስልምና ስም የሚሰሩ فرنسياتي والفرنسيين وبشكل عام كل المسلمين ماذا سنفعل اذا سوف نجي بمسلموችና በፈረንሳይ ውስጥ የሚኖሩ ሁሉንም ሙስሊሞች እንታገላለን ማለቴ አይደለም ስለዚህ እዚህ ቦታ ላይ ምን እናደርገ ነው የሚባለው من عدم ادخال الاطفال الى مدارسهم سوف نمنع وصول التمويلات التي تمكنهم من تنفيذ انشطتهم الارهابيه ለምሳሌ ከሚያደርጓቸው ነገሮች ህፃኖቻቸውን ማገት ትምህርት ቤቶች እንዳይሄዱ ማድረግ የመሳሰሉትና እነሱ የራሳቸውን አጀንዳ በራሳቸው ማስኬድ የሚፈልጉ የሆኑ አካሎችን ስለዚህ ከተለያየ ቦታ ላይ ገንዘብ ሚላክላቸው ከሆነ ያንን ገንዘብ እንዳይደርሳቸው ማድረግ በአጠቃላይ ይህ በጣም ጽንፍን የሚያስተምራቸውና ጽንፍን የሚያስቀጥላቸው የሆኑ ነገሮችን በሙሉ ማድረግ ነው የምንፈልገው وسوف نقيم شفافية مالية وقبل كل شيء سوف نتأكد أن أي شخص مهما كان دينه قلت أي شخص مهما كان دينه يحتاج نعاونم دقمي دقاقمي ملو ما نمسو منم عينة حيمانوتن بينورو انقوان سنف كاللون ويالك اللوت انجي باند حيمانوت لاي بيتشام ايد اللم لمقوانين الجمهورية وهذا شيء أساسي وهذا ما نفعله الآن وأنا أريد الفصل بين هؤلاء المتطرفين الذين يرتكبون الأسوأ أحيانا في خطابات معقدة وخطيرة أفصل بينهم وبين المسلمين وفي الأسابيع الماضية في كل أنحاء العالم الإسلامي حاول البعض أن يخلط بين هذين الأمرين
ስለዚህ በኔ በኩል በአለም ላይ በአሁኑ ሰዓት የተለያዩ አካባቢዎች ላይ ሙስሊሞች አቀላቅለውት በጣም የተነሱብኝ የሆነውን ጉዳይ ግልጽ አድርጌ ማስቀመጥ ፈልጋለሁ። ሙስሊሞችና ሰላማዊ የሆኑና እንደዚሁም በእስልምና ስም የተለያዩ ጽንፎችን የሚሰሩ የሆኑ ሙስሊሞች ብለን ለይተን ማየት ግድ ይለናል ነው። وأن يحرف كلامي وأن يوحي بأني أكذب وقال إن رئيس الجمهورية الفرنسية وبالتالي فرنسا عندها مشكلة مع الإسلام. لا ليس لدينا أي مشكلة مع الإسلام. بزوج ينين نققر عطامو كما ترقوم كالزام بوهلا فرنساي عطاق علي فرنساي متبالو آقر كاسلمنا قارات ألاتنات ويم يسلمنا ألاتنات يميل سمسة تونال بفتسوم اندزا أيد الميلان. إسلام أبدا. تاريخنا الفكري والثقافي له علاقات وروابط وثيقة مع الإسلام. نحن إحدى أول الدول التي ترجمت القرآن. عندهم بإنا تاريخ فرنساينا أسلمنا يمينت أتلي هنا بتأم تلك تاريخ يلا تشونا تشو. لمثال يمجمرة وبعلم لي قرآن يترجم نهون سوتش نن عند. في السوربون في فرنسا منذ القرن السابع عشر يترجمون القرآن ويعلمونه وهناك الكثير من النقاشات. لذلك كاسفا سبعتين ياسين شري جمرو بين يا أجر لي قرآن تترجمه سوتش قرآن يتمارس يمي جنبات أجرنات. في الهامة التي دارت في الجامعة ونحن إحدى أولى الدول التي فتحت في قلب عاصمتها جامعا رائعا هو مسجد باريس الكبير. እንደዚሁም ደግሞ ካሉት ሀገራቶች በጣም በትልቁ በጣም ትልቅ የሆነ የከተማው መሃል ላይ በጣም ትልቅ የሆነ የፓሪስ መስጂድ የከፈተን ሰዎች ነን። واسألوا الممثلين الدينيين رئيس المجلس الفرنسي للديانة الإسلامية وعميد مسجد باريس يقولان لكما نفس ما قلته. ከፈለጋችሁ ይህንን ጉዳይ ለማረጋገጥ እንዲህ አይነት መስጊዶችንና እንደዚሁም እስላማዊ የሆኑ ሴንተሮችን የሚመሩ የሆኑ ሙስሊሞችን አምጡና ጠይቋቸው እኔ የምለውን ነገር ነው ደግመው የሚሏችሁ። وبالتالي معركتنا هي معركة من أجل أجيالنا، هي معركة ضد الإرهاب، ضد التطرف العنيف، وضد سلازي بأن يابك كل تقلاتشن يمي قومي هنا تقلي هنا وكاتس انفقارنا كاتس انفقار كل الخطابات التي تبرر هذا العنف باسم الإسلام هي معركة لحماية مواطنين في كل أنحاء العالم أيا كان دينهم بما في ذلك المسلمون. عندهم ما نيوم عندزه لا تنف يمدرجو يهونونا تنف يميا برتاتو يهونو نجروتشن نو باتك علي كنيا غارا تايزو هزبو تشاتشنن لما تبك السنل تقلاتشنن إياد الرجن يالناو بروتيجي nos concitoyens dans tous les pays du monde, quelle que soit leur religion, y compris les musulmans. الإسلام، هذه الكلمة قلتها في خطابك في مدينة ليميرو، وخاصة هذه الجملة التي انتشرت ونشرت عدة مرات، وأقتبس هنا حرفيا: الإسلام دين يعيش اليوم أزمة عميقة في كل أنحاء العالم. نهاية الاقتباس. طبعا هذه الجملة قيلت في خطاب دام 70 دقيقة، ولكن كان هناك تركيز على هذه الجملة التي أغضبت الكثيرين، الكثير من الناس. ماذا تعني سيادة الرئيس بهذه الجملة أو بهذا التشخيص؟ በዛ በንግግርህ ወቅት በተለይ በጣም ብዙዎች የተቆጡበት የሆነው ንግግርህ የእስልምና ጽንፍ ብለህ ጠቅሰሃል። ይህችን ቃል ነው በአብዛኛው ሰዎች የጠሉብህና የተቆጡብህና አሁን ላይ ያቺን ቃል ምን ለማለት ፈልገህ እንደሆነ ንገረን ይለዋል። Bien d'évoquer à l'instant. Vous avez raison de dire que cette phrase a été sortie de son contexte et d'un discours de 70 minutes. ما قلته للتو. أنت على حق عندما تقول إن هذه الجملة أخرجت من سياقها في خطاب دام 70 دقيقة. ولكن እንደገለጽከው ይህ ጉዳይ በደቂቃ ውስጥ የተባለ ንግግር ነው። ነገር ግን ከአጠቃላይ ንግግሬ ግን ሐሳብ አውጥተውት ሌላ አይነት ሐሳብ እንዲሰጥ ተደርጓል ብዬ አምናለሁ። ما أردت أن أقوله واضح جدا، وهو أن هناك اليوم في العالم أناسا يحرفون الإسلام وباسم هذا الدين يدعون الدفاع عنه.
እኔ ለማለት የፈለኩት በእስልምናው ስም በጣም ብዙዎች አሉ እስልምናውን የሚያጣሙ የሆኑ የእስልምናውን ስም ግን የሚጠቀሙ የሆኑ ሰዎች አሉ ስለዚህ እነሱን ማለቴ ነው يقتلون ويذبحون ويدلون بخطابات تبرر نوعا من إخراج مجموعات بشرية من العالم نعم بتلايو نغغراتشو انديوم سراوتشاتشو ماننم مجدل مارد نا مغدات اندمي فقد يمياسايو يهونو نغغروتشاتشون نا سراوتشاتشون يميفصمو يهونو يهننم يمياستناغدو يهونو سوتشالو الناسون مالتينا ويلا كل يوم عنف يمارس من قبل بعض المجموعات وافراد متطرفين باسم الاسلام طبعا الذي هن ما من اللبن يتوسنوا سوتشالو يتلايو جروبوتشالو باسلم الناسم يتلايو صنفوتشن يمياستناغدو يهونو اكالوتش هي مشكلة للاسلام لان المسلمين هم اول الضحايا وكنت ذكرت بالارقام ان اكثر ምክንያቱም ይሄንን የምለው ደግሞ እነሱ ለሌላው ሰው ብቻ ሳይሆን ጠንቃቸው ለሙስሊሞቹም ጭምር ነው ምክንያቱም በቁጥር ጭምር ጨምሬ መንገር ይችላልው ሙስሊሞች ራሱ በእነሱ ጽንፈኝነቶች እየተጎዱ ያሉ ነው ቀደምም እንደተቀስኩልኝ የናይጄሪያውን የመሳሰሉት من 80% من الضحايا هم من المسلمين وهذه مشكلة لنا جميعا وبالتالي የቀደሙ ማስተካከያ አለኝ በጣም ከይቅርታ ጋር በዚህ በቀደም ያላት ማለት በአለም ላይ በጽንፍ የተጎዱ ነው የጎዱት ሳይሆን ጽንፈኞቹን ሳይሆን በአለም ላይ በጽንፍ የተጎዱ ሰዎችን ጽንፈኝነት የጎዳቸውን ሰዎች በሙስሊሞች ሙስሊምነን የሚሉ ወይም ሌላዎች የሚሰሩት ጽንፈኞች የሚሰሩት ከሆነው በጽንፍ የተጎዱት 80 በመቶ የሚሆኑት ራሳቸው ሙስሊሞች ናቸው ይላል كل الديانات مرت بمثل هذه الأزمة في تاريخها سلازي بازي عينتو دقمو يندزي عينتو أستساسا وست دقمو اسلمنا وبتشاسيون ليلو تشوم يتلي أيو حيمانو توتش يالو أتشو سووش ألفو بتال بازيم عينتو نيتا يتلي أيو حيمانو توتش سنفن سيسارو نبارا إلنال إذن هذه الأزمة ليست داخل الإسلام سلازي دي حينتو عدقة بس لمن نوست عيد اللم وين بس لمن نوست بتشاير اللم يتلي أيو أكالو تشوست اللي هوني شلال لكن داخل المجتمع المسلم لكي نكون جن با وست بس لمن نان با ميكتلو هزبوش وست مالتينو أهنا نميلا هنا أكثر وضوحا الأزمة هي داخل مجتمعنا لأن هناك في أماكن كثيرة እንደዚህ አይነቶቹ ግን የተለያዩ ችግሮችና አደጋዎች የሚፈጠሩት በሙስሊሞች ውስጥ ነው ስትል ምን ለማለት ፈልገ ነው ያለው ነው እና ይሄንን ማለቴ ያለ ያስረዳ ነው افرادا يشعرون بانهم غير مفهومين ويرتكبون الاسوأ باسم الدين وغالبا ما لا يعرف ምክንያቱም የተወሰኑ አካሎች አሉ በእስልምናው ውስጥ ሆነ ወይም የእስልምናን አካል የእስልምናን ተግባር እየፈጸሙ ግን ሌሎች እኛን አልተረዱንም ወይም ሌሎች እኛን አላቀፉንም የሚል የውስጥ የተጎዳ አይነት ስሜት የሚያስተናግዱ የሆኑ አካሎች አሉ هنا هذا الدين جيدا بتواطؤ من الذين يعرفون هذا الدين افضل نغرغن بزي حينتو يا هيمانوت تكبار است بتكلينياو تكبار است يالونا تكلينيا اراداد يتردو بتام همبل يهونو ويم دغمو تهتنا يالاچونا بتام رغا يالو بتام بزوچ حالو منهم او بالاحرى يدعون معرفته فيرتكبون الاسوء واعمالا ارهابيه با الناس وسط دغمو ليلوچ حالو ينن هيمانوت تردا نو بميل جن با بالت بتساسات هنيتا صنفننا عندند غداتن يفصموا اعمالا عنيفه جدا ومشاريع سياسيه مخالفه تماما لقيمنا وللقدره على العيش المشترك لذلك يا نغروቻቸው ደግሞ አብረን የመኖርን እሴቶች እና ያሰመርናቸው ንግጋቶችንም ሆኑ ሌሎች ነገሮችን በሙሉ እየጎዱብን ይገኛል هذا ما يقود هؤلاء المتطرفين العنيفين الى الارهاب ስለዚህ ይህም ነው አንዳንድ ትክክል ያልሆኑና ጽንፈኛ የሆኑ አስተሳሰብ ያላቸው ሰዎች ይህንን ነገር እያመጡብን ያሉት هؤلاء الاشخاص خطر على مجتمعاتنا وهذا ما نعيشه هم እነዚህ አይነቶቹ ደግሞ ሰዎች በህብረተሰቦቻችንም ላይ ለሁሉም አደጋዎች ናቸው خطر ف
فتونس عانت من الأعمال الإرهابية التي ارتكبها الإرهابيون في باردو، والجزائر عانت عدة عقود من عمليات إرهابية مروعة ارتكبها متطرفون باسم الدين أفغانستان. ለምሳሌ በነወስድ ቱኒዚያ እንደ ቱኒስ ወይም ደግሞ አልጀዛኤር ጀዛኤር ማለት ነው አልጀዛኤር እንዲሁም ደግሞ ፓክ ምንድነው ስሙ አፍጋኒስታን እንደዚህ አይነት አገሮች በሙሉ እንደዚህ ሃይማኖቱን ባልሆነ አረዳድ የተረዱ አካሎች የፈጠሯቸው የሆኑ በጣም ብዙ ጽንፎች ጎድተዋቸዋል ብዙ ሰዎች አጥተዋል አይضًا واليوم دول تعيش ذلك وإفريقيا جنوب الصحراء ومجتمعاتنا ولا يمكننا أن نتصرف ولا يمكن أن نتصرف كأن شيئا لم يكن بتلاي يو يا أفريكا ساحل أكابيوش لاي ليلوش ما كايوش لاي النزي نقروش عونم يتفتسامو يقنيالو سلازي النزي نقروش مكادنا عيت سرو عدل لنبلن ما, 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 ما من دنو سمو عدل لنبلن من ناقران شلا ولا الناس لا يفعلون ما يفعلونه باسم شيء آخر وبالتالي هذا ما يفسر أهمية هذه اللحظة التي نعيشها ولهذا أردت أن أتكلم معكم لأنني أعتقد أنه من الحيوي بالنسبة لنا جميعا أن يكون المسلمين المسلمون في كل أنحاء العالم متيقظين حوله نعم يتلايو يهن النقر يميا درقوت عكالوج بل إلا سهم على درقوتهم بس لما نوسم أدرقوتهم بيجي سلاسة بكون نو أنانتم غزاري متكشي باونو ساعات يهن النقر بمسلمو تشسم يمي درقو نقر لك هيدا لمنا بغارة هنا أنك عومو بلن لاساسة باتشونا لاستاوساتشو يمد أهوت إلى هذا الوضع أعني كل الذين يكافحون العنف وما من شيء يبرر هذا العنف يجب أن يجتمعوا كلهم خلف مبادرات سلزي ينن ميسامون ما نيو باتك علي هلوم عينت سووش باتك علي علاماتشن صنفن مكلاكلنا صنفن كعلاماتشن ما سوغد يميلون نجر هلاتشنن بغارا يزنو لننسا يقبال علينا أن لا نطلقها لمكافحة الإرهابيين فحسب بل الذين يبنون هذه الأيديولوجيات التي تبرر الإرهاب وبالنسبة لي هناك عنصر أساسي في المعركة سلازي تقلاتشن كصنفن كميفتسموت بتشام غارا مهون يلبتن عندهم صنفن يميامتو يونو أستساسابوشنم لسوش كميرجوت كونو سوشم غار تقلاتشن لنور يقبال كأستساساب نونا من نشأ ودا تكبر ميدون التي نخوضها وهي أنه هناك أيديولوجية تطورت في العالم وأصبحت أيديولوجية موت إذ حرفت الدين وهذا هو التطرف العنيف باسم الإسلام سلزي بتلايو بس لما نوسم يتلايو يهونو يصنفن أكال عن الجبو يالاهي ما نوتي يميدو تندالو هونو ليلو تشم بوتاوش لا يتلايو أستساسا بوش صنفن عن الجبو يميدو تنم بمولونو متاقل يالبن بليلوتشم ليلة هذا ما فعلته القاعدة وتنظيم داعش ومجموعات الدولة الإسلامية في الصحراء الكبرى ومجموعات أخرى إذا نائم نبرة يا القاعدة يا آيسس يا داعش نزم يبالوت أكالوش بمولو بس لما ناو سم تنترسونو يفلقوت النقر إياد الرقو ينبرو ميالهم هذه المجموعات الإرهابية خلفها أناس يدعون أنهم مبشرون ومفكرون ومنظمون بما في ذلك في مجتمعاتنا ويدلون سلازي اندي عينت سوتشن دقمو يفتراتشو يهونا ليلة كهالاتشو يهونا استساسباتشون يسرراو استساسباتشون يمدقف استساسباتشون يمياتنكر يهونا أكالال سلازي هلونم بغارة هونا لمن تفترا ما نيفترو بلن باتك على آتنتن تنفن مكلاكلنا ما واقات اللبن بخطابات غير مقبولة أحيانا ولكنها تبرر اللجوء إلى العنف وبالتالي يتعين علينا أن نرسم خطوطنا الحمراء وخاصة بالإدانة الواضحة للعنف هذا خط سلازي لينا عون أسفل لاجيمي هنا بعدك على بقارة هنا كأي مسمر للناس أمري قبال يا كأي مسمر من أمي هون من ما نمسو بأكال بقودات لدرس بات عيقا تنف لدرس بات عيقبا سلازي بقارة هنا تنف مكلاكل قديتها ناوي أحمر وعندما أرى اليوم زعماء أو أكرر سياسيين أو دينيين يبررون الذبح أو قطع الرؤوس أو الإرهاب عندنا يعتبرون أنهم أهينوا أو جرحوا برسم فهؤلاء يختارون معسكرهم هؤلاء الناس عندما يحين وقت التوضيح ونتكلم مع بعضنا البعض هم لا يدافعون عن المسلمين في العالم بل يدافعون عن الإرهابيين ويبررون أعمال الإرهاب
በትክክሉ ደግሞ ካየነው ይላል አሁን ለምሳሌ እንደዚህ ካርቶን ተሰራ ምናም ብለው በተለያየ ሁኔታ የሰው አንገት የሚቆርጡ የሚገሉ ምናምን ሰዎችን መጨረሻ ላይ በደንብ አድርገ ስታጠናቸውና ስታያቸው እነዛ ሰላማዊውና ትክክለኛ ሙስሊሞቹ አይወክሉም በ እነሱ ራሳቸው የተነሱበትና የነሱ አካባቢ የሆኑ ሌላ የጽንፍ አካሎችን ነው የሚወክሉት ስለዚህ ሁለቱን ነጥለን ማየት ግድ ይለናል ይላል يجب ان نتحلى بهذا الوضوح كلنا معا اقول ذلك لاننا مدينون برساله حق وحقيقه لكل المسلمين في العالم ورساله حمايه لانهم اول المهددين بهذا التحريف هذا انام اني هن النجر بجلص لوالهون هلاچوم بجلصنت هلاچنم عند ليل نتبابر يجبال مكنياتهم اهونم اندمدغمو بزي صنف يمجمرا توجوچو راساچو مسلموچو ناتشو سلازي بقارا هنا ينصف لأنك لكلو يقبال ما أردت أن أقوله بهذه الجملة هناك إيديولوجيا يحملها رجال ونساء يعملون بمنطق الموت ويحرفون دينا ويحاورونه ويبررون الجريمة ويبررون إرادة رفض العيش المشترك سلازي إنيا أهنم يمن وقاو يالنو هايمانوتن تغن أدرقو موتن مقدلن يمس عسلوتن عند كلال اندي تاينا عند ميفكد أدرقو يميايو يهونو سنفنيوچن باتك علي نو لنو وقا يمي قباو إيالن يالنو يامنو مهون يالنبات يانا المسلمون في فرنسا بحاجة أقول المسلمين في فرنسا أو المسلمين الفرنسيين أو الجالية المسلمة بحاجة إلى رسالة طمأنة بالطبع لان كلها اشي اهون كانت مسمات مفلقو نجر على اسو مندنو فرنسا ياغر است يمينورو يهونو مسلموچ اسلمنان يميكتلو يهونو اكالوچ كليلا بوتا يمطو مسلموچ يهونو بفرنسا اهون لا يتكمطو اكالوچ يونا ميارغاغا نجر كانت يفلقالونا من تلاچو الله هلاوال هذا له تأثير علينا نظرا لأن الفرنسيين المسلمين يشاهدون أحيانا وسائلكم فلا بد من القول إن هناك بثا لبعض صور العنف والمغالطات المنتشرة على شبكات التواصل إذن فنحن جميعا نتحمل مسؤولية طمأنتهم وأنتم አዎ እኔ ምለው ምናልባት በተለያዩ ሁኔታዎች በተለያዩ የተለያዩ ሚዲያዎቻችን ላይ ምናምን የተደረጉ የሆኑ አሁን በተለይ የተፈጸሙ የሆኑ የተለያዩ የጽንፍ ሂደቶችን እንዴ ተደረጉ እየተባለ በተለያየ ቦታ ሊያዩ ይችሉ ይሆናል ልክ ነው ስሜታቸውን እረዳዋለሁ ነገር ግን ሁላችንም ደግሞ ልናረጋጋቸው ይገባል ፈጽሞ በዚህ ጉዳይ ላይ እኔም እንዲረጋጉ አደራ እላለሁኝ ይላል ولهذا أنا هنا فقناتكم مهمة وشبكتكم الاجتماعية كذلك لأننا أحيانا يكون لدينا انطباع أننا لا نعيش في العالم نفسه ولا نصدق نعم هلا تشنم بقارة هنا عند لي يمن نور بات عالم دالج لأسبو هلا تشومي قبالو أني عندان دسو من الباتن بچون كوچ بلو هلا بچين نين يميل عينت سميت لسمو يشلال كهزب قاري ينورة يا أستساسا باتشو ناسوتو سلط الضوء على الأشياء نفسها والدولة الفرنسية ليست دينية والمجتمع الفرنسي يستقبل جميع الأديان وكل الفرنسي እናም ሌላው ደግሞ ላሰምርበት መፈልገው ፈረንሳ የሃይማኖት ሀገር አይደለችም ግን ፈረንሳይ ማለት ግን የሁሉንም ሃይማኖት የምትቀበል ሀገር ናትና ሁሉም ሃይማኖት ያላቸው ሰዎች በሙሉ አንድ ላይ አብረው የሚኖሩባት ሀገር መሆኗን መርሳት የለብንም ፈረንሲያቲ والفرنسيين عليهم ان يعيشوا دينهم بطمأنينة وكل الفرنسيات والفرنسيين مهما كانت اصولهم وكل الجنسيات الاخرى من المسلمين ايضا عليهم جميعا احترام كل قوانين الجمهورية سلازيه انيا يمنلو ماننيوم فرنساويت ويم فرنساوي هايمانوت ياللوم يريلوم يويم ليلة هايمانوت ناب ليلة هايمانوت تابرو منورو هلا تشوم يفرنساين هج اكبرو بهجو تلاسر منورا اللبات شو بلن نامنا لن وهكذا تسير الامور على ما يرام ولكني اطلق رسالة طمأنة سلازي بزيه هيدات وستكاهيدن هلوم سو بسلام منوري شلال جن اهم هونو اهونم يميار رقاقا ملك تينجن للك فلقالو ويم للك فلقالو ان مشروعي او مشروعنا والذي على اساسه انتخبني الفرنسيون والذي هو نفسه مشروع فرنسا التاريخي مهمته الاساسية تحمل رسالة سلام بين الاديان لانه
بإنيا بكل كأنت سيورد سيورد يمتاو يا فرنساي تاريخ مونا يا فرنساي منغست أكاهيد بأتك علي لهزبوج بفرنساي وست لمنورو هلو سلامن يا منغستنا سلام بسلام منوري ميشلو بتني هنا هنيتا لما مشاكت نوم ها رسالة معرفة وبناء العقل وأنا لا أهتم بما تؤمن به لكن النام يتلايو أستمهرو توچننا أوكاتن ما سراجعتنو جن بزيه هنيتاي يالهو جن يعانتا متهم نبت من دنو أملاو ويم دقمو يعانيو ميام نبت قد عسو يني قد دارلم يفلك كون مامن يفلك كون على مامن مبتهنو كن أهتم بمعرفة ما إذا كنت تحترم كل قوانين الجمهورية ولن وانا ونين مياسا السبين يزيه چن هاجر هزباوي منغست هج تاكبر اللاچو اتاكبرو بنو سلازي هجون مكبرو لاينو ينيا تلقو نتب بل ابدا الا تحترم قانونا من قوانين الجمهوريه بدافع ديني اذا كنت تعيش على الارض الفرنسيه سلازي بفرنساي مريت لا بفرنساي اگر است ينور نغن يا فرنساين اگر هج اناكبرن يمتلو كونه ايه ليلا نغرنو ليهون ما يشل نغرنو لكن اريد ان تتمكن من الايمان بالهك مهما كان بطريقه نغرغن باغيتا بمتامنوت غيتا يفلغاچوتن اينت غيتا مامن مبتاچونو يلال هادئه ومطمئنه على ارضنا وعليه عندما ترتكب اعمال ضد المسلمين في فرنسا اقول لهم اننا لن نسمح بذلك هناك اندزيهم بزيو حغطامي لنغراچو مفلغو بمسلموچم لاي اندزاو مانم اكل متو نسو لاي يصنف نغر نفصم الله كاله يمجمراو تكلاكايوچو انيا انهونالن نكلاكلاچو احداث واعتداء وهناك أحداث متفرقة غالبا للأسف وهناك اعتداءات ضد مواطنين بغض النظر عن دينهم اندزيوم بحيمانوت بتشام سايهون دقمو انديهو بتشام باتتك علي يفرنساي نواري بتشام بمهناتشو انداندوش هم بلو يتلايو بتلايو حقراتشا ويم حقراوي مكنيات يتلايو تقاتن ميسان الزرو مالو سلازي كنسوم بيهون مكلاكلاتشن ارس برس قديتانو اندى حقر الرئيس تكلمتم عن النزعة الانفصالية هذه المفردة التي أصبحت في وقت وجيز منتشرة جدا والجميع يتحدث عنها ولدينا انطباع أن هذه الكلمة تصم أو تشوه المسلمين في فرنسا في خطابكم بمدينة ليميرو قلتم حرفيا إننا أنشأنا أو كوننا نزعتنا الانفصالية بأنفسنا هل يعني هذا أيضا أن الدولة مسؤولة؟ ليلى عند كبابي لاي اندزيو بمتناغربت وقت يتيازبه عند نغر الله يتيازو بوت يكرتا نغر الله يا مندنو ب بنيا اگر است يتلايو نغروچ يتفصمو بن يالو سلازي يهنن نغر لماسقوم سرا مجمر اللبن كميلو غارا የራሳችን መስመር አስመረን ኢንፊሳሊያ ማለት ለየት ማለት አለብን ራሳችንን ለየት ማረግ አለብን የሚል ቃል ተጠቅመዋል ስለዚህ ይህ ቃል አሁንም ምናልባት በሙስሊሞች ላይ ይፈጸማል ያሉት ነገር እና አደጋ ይፈጸምባቸዋል እሱንም እንከላከል ያሉት ነገር ምናልባት የሚፈጸመው በዚህ እርሶ ባሉት አይነት ንግግር ቢሆንስ ይለዋል نعم لقد قلت إنه كان ذلك على أي حال والسياسة التي نتبعها هي محاربة هؤلاء المتطرفين او بيالو قد يعاونم داقمي ملو نقر يعنن النزا يتا من دنو صنفنو تشنو الناقل لن لما لا تفلكو تنجي للاد العنفين الذين يعملون باسم الإسلام لكن كان نزيهم باسلم الناس يميسروا يهونو صنفنو تشنو يجب على الدولة أيضا إعادة الانخراط في سياسة إزاء أبناء بلدنا الذين يعيشون على أرضنا ويشعرون بالتخلي عنهم وأنا أعي الوضع جيدا عندما تحدثت عن نزعة انفصالية እናም በተለያዩ ሁኔታዎች እኔም ማምናቸው የተለያዩ አካሎች በተለያዩ ሁኔታዎች ሊገለሉ የመሳሰሉት ወይም እንደተገለሉ ሊሰማቸው የሚችሉ አሉ። ግን ይሄን ሁሉ በፖለቲካዊና በመተባበር አብረን የምንሰራው ነገር ነው የሚሆነው።
ماذا يعني ذلك ولماذا يتوافق مع ما كنت وصفته لكم قبل قليل؟ لأنه هي دقمو راساتشنن ما تصدات ويم ماقلل يالكوبت قداي أهون كالكوت قداي يما يرك مهونون بدم لابارا فلقالو. هناك مجموعات أسميها المتطرفين العنيفين مكنياتهم يهونو هزبو تشالو إنيا هول جيزي إني هول ليلة لراسون ميلو إني هول لي النزيه صنفنيوش ويم قداي وش منام بيه مسي ماتشو عقالو تشالو الذين يعملون باسم الإسلام جن النزا سوتش تشجراتشو بسلم الناس من ميسارونو ناقين ياتشو على حرفون الدين ويعلمون مكنياتهم هايمانوتون يحر يبلاشال ويم يكيرو تال هايمانوتاتشو ويفسرون في إطار جمعية مستخدمين كل الحريات والحقوق التي نام بتالي أيو ينت عنتن مبتتك مو يتمسرتو يهونو درجتو تشاتشونا يتالي أيو يتالي أيو سينترو تشاتشو بزاوستي كاتتالو تقدمها الجمهورية ويعلمون أنه لا يجب احترام فرنسا ولا كذابها لا عند الزعينة راساتشون ما أكلت كالقوقهم بوالا فرنساين ما كبر يا فرنساين هج ما كبر كل كلمون يستمر له قوانينها وبطريقة ما يعلمون الخروج عن القانون يعلمون النام بتلاقي من جنوش كهجون ديت سويت مملت عندهم يشلون لهم يستمروا أن المرأة لا تساوي الرجل وأن الفتيات الصغيرات لا ينبغي أن يتمتعن بنفس الحقوق التي يتمتع بها الأولاد الصغار لن يحدث هذا عندنا النام بتلاقي أيوك سيدوش قارب تهازة سيدوش ناون دوش كلاي دلوم هسعانا توش دقمو ليلوش هسعانا توش يالا تشون اينات نسعانة بفرنسا يالون ينسعانة مبتن لهسعانا لك عدلم سلازي إنيا يراسة شنيونا هقالن بلو براسة شو هق متدادر ميفلقو قالو قولوا هذا بكل وضوح لن يحدث هذا عندنا سلازي بقلت سملو نقر اندي هينتو نقر إنياقا لكسات ويم لفتسم عيتشلم ويم للتجبر عشان نؤمن بالأنوار والمواطنات لهن نفس حقوق المواطنين وهي مسألة سلازي إنيا بعجراوي نت النامن لنا سلازي ما نيوم فرنساوي يالون مبت هلم دجمو كيلام بوتامتو مينور نواري هونم سو مبتو كلنا ولتم عندنا شو وجودية إذا أبدا لن نقبل جمعية وباسم الدين تقوم بالخروج عن هذه القوانين سلازي بفتصوم منم عينت ما أكل يهون بهايمانو تسم تنترسو كهجاتشن اندي وطا ويم هجاتشن اندي كاومن عن فكر اللتن ومن يقول إن طفلة صغيرة ليس لها حقوق مثل الطفل الصغير لا تتمتع بالتعليم ذاته ولا الفرص ذاتها وهذا ليس قانون بلدنا نعم بهاجراتشن لمثالي عند حصان ልጅ ከሌላው حصان ልጅ የተለየ ህግ የለውም ብለን ያሰመርንበት ነገር እነሱ ግን በራሳቸው ማዕከሎች ይህ حصان ያዛ አይነቱ መብት የለውም ብለው ለማገድና የራሳቸውን حصان በራሳቸው መንገድ ለማሳደግ የሚፈልጉ ከሆነ ያኛው እኛ ጋራ ሊፈጸም አይችልም አይገባም ምክንያቱም ህጉን ስለሚጥስ ومن اراد ان يفعل ذلك فليذهب يطبقه خارج فرنسا وليس እንደዚህ አይነቱ ነገር ማረጋገጥና ማስተካከል ቢፈልግ سو كالة واتو يراسو اگر لهدو يارغاقت فرنساي وستغن ايد اللهم لنا ساعندنا وأقول إن هذه المجموعات الموجودة على أراضينا وتريد فرض قانونها الخاص وتفصل جزءا من المجتمع علينا مكافحتها بكل وضوح لأن سلازي انياوست ينورو نقرقن كنياوست قراج هونو يراسات شون هقنا يراسات شون عكايد ميد ميفلقو يونو سووش هق يتعسى عكايد النسون بفتسوم لنك أبلاتشو لناس تنا قداتشو عنشلا لها قررت الانفصال وأنا لا أقول إن النسون عكايد قدي راسات شون مقنتقلن يوسن سلازي مقنتقل يميلو النزين سووش نو يمي ملكتو نا راساتشن مغنطل يالكوتم كندنزي عيناتوچو سوتش نو وهذا ضد المسلمين بل ضد هؤلاء المطلق سلازي يهنن نجر بمسلموچ تقاراني تدرغو ليوسدبن هايجبا يهي نجر يالكوت يهنن عيناتون تكبار لمي تغبرو اكالوچ نو نا نزي كنزي تقاراني نن كنزي ከነዚህ ምን ነው ይባላል ተገንጥለናል ልክ ነው ይላል እንደዚህ አይነት ሐሳብ ካላቸው ከፈረንሳይ ህግ የሚወጡት
المتطرفين العنيفين الذين لا يريدون احترام القانون. سلازي نزين أو تشوناتشو أنا مهولي سنفنيو تشنا أكراريوج كهجن ينيان هج ماكبر يما يفلقوا بيه يوسن كواتشو ويم يجمد كواتشو. هذا هو مفتاح حماية الفرنسية والفرنسيين وخاصة سلازي هم نو يا فرنساي وانو قلفنا وانو يا قدعو مفتشا المسلمين، لأنني لا أريد أن تقع طفلة صغيرة يجد والداها المسلمان أنفسهما في كنف جمعية وتعامل معاملة سيئة على أراضينا. إن بزوس أو تشالو يراساتشون أن دزيانة مع أكل كفتو سابقو هسعان يونة تشنلج النسو بميفلقوت عينة كالونج بس تقرب بلو تسعنو يمياسات دروباتنا ነጻነቷን የሚገፋት የሆነበት ሁኔታ አለ ስለዚህ ይሄን ነገር እኛ እንዲደረግ አንፈልግም በሀገራችን ላይ ለንቀበለ به ይሄንን ፈጽሞ ለንቀበለው አንችልም ما تكلمنا عن كلمة الانفصالية فالأمر ليس ضد أي دين بل ضد ممارسات معينة باسم الدين وهناك سلازي إنيا مجنتل يالكوت يا كزي كا تسنفنيوشن نا يتسنفنيوشن استساسب كميار رامدو مالتنا ونجي ماني يوم حيمانوت غار አይደለም ጉዳዩ ከማንኛውም ሃይማኖት ጋራ ንገነጣል አላልኩም ግን ከጽንፈኞችና ጽንፍን ከሚያራምዱ አካሎች ብቻ እንጂ فرسات اخرى موجوده على ارضنا من قبل مجموعات من اديان اخرى ثم قلت اننا لدينا مسؤول እንዲ አይነቱ ግን ሙማራሳ ወይም ድርጊቶች በእንደዚህ ሃይማኖቱ በእስልምናው ላይ ብቻ ሳይሆን በሌሎችም ሃይማኖቶች ላይ ደግሞ እንደዛው የሚደረጉበት ሁኔታ አለ እነዛንም እንታገላለን ንገ لأنني حين أرى استراتيجية المتطرفين وأحيانا الإرهابيين يبنون كل خطاباتهم وأدبياتهم على المشاعر السلبية ويقولون للمسلمين إنكم أهنتم واستعمرتم وأنتم لا تعاملون معاملة حسنة في مجتمعاتهم طبعا نحن لدينا تاريخ እናም በተለያየ ሁኔታዎች ደግሞ ይህንን አይነት አስተሳሰቦችን የሚያራምዱ የሆኑ አካሎች በየጊዜው ከሚጠቀሟቸውና በጣም የሰውን ስሜት ከሚኮረኩሩባቸው ነገሮች አንዱ እናንተ እዚህ የኖራችሁ ግን እኩል አትኖሩም በትክክል እናንተን ከሌሎቹ ጋር እኩል አያያዋችሁ ምናምን እያሉ ስሜታቸውን በእኛ ላይ የሚያሸፍቱ የሆኑ አካሄዶችን ነው የሚሄዱት ከሁሉም አካባቢዎች የታዘብነው የ صنفنيوش اكاهيد لا فيه حقبه استعماريه ونحن لا ننكرها بل نواجهها ولكن نغرغن ይህንን አስተሳሰባቸውን የወረሱትም ከምን እንደሆነ ራሱ እንረዳቸዋለን እኛ ራሳችን ግን እንዋጋዋለን ይሄንን ምክንያቱም እኛ እንደ ፈረንሳይ ሌሎችን የመግዛት ይሄ በተለይ የሚናገሩ ስለ ጀዛይሪዎች ሞሮኮዎች ምናምን በጣም በብዛት ፈረንሳይ ውስጥ እነሱ ናቸው ያሉት እቺን ብቻ ለባራብየን እና ከነሱን ገዝተው በፊት በቀኝ ግዛት ስር አኑሯቸው የነበረውን አካሄድ አሁንም ያንን አይነት አካሄድ የምንሄድባቸው ይመስላቸዋል ያስተት ነው እኛ እሱን ራሱ እንዋጋዋለንኛ ስለዚህ ማንኛውም ሰው በቀኝ ግዛት ውስጥ ነው ያለሁት ብሎ እንዲያስብ አንፈልግም إنني أتعجب من رؤية خطاب المجموعات المتطرفة يجد رواجا في أوساط شباب لم يعرفوا أبدا الاستعمار ومنهم الموجود الناقن قن مياسا الزناوي لان عند النزي عينات يا كيني قزاتا عستساسب يزو بتعم تلك هنا درو ينورو كاباتو تشاچنكا ينورو تسووش هلوم ألفو ألقو سيابكو አሁንም ግን ያንን አስተሳሰብ ይዞ መጥቶ አሁን ያለችውን ፈረንሳይ እናንተን ቅኝ ግዛት ነው ያላችሁት ብሎ ህፃናቶቹን የሚያስተምርብን የሆነ ሰው ነው ይላል ودون في فرنسا منذ عدة أجيال ومثل ذلك يجد رواجا لأنه يستغل الوضع الاقتصادي والاجتماعي وأعتبر أننا في فرنسا لم نقم بالعمل الكافي الذي يسمح لكل المولودين في فرنسا أو الذين قدموا إليها بالنجاح بنفس قدر المساواة بزي قد دايلا يدقمو عنداند يميا قزو سمنقر ياقين يالالا يهينتون أستاسب يميا الرامدو مكناتهم عند فرنساي باعلن يتليا يو يدقت دكمت መሰረት በተለያዩ ጊዜ አዳዲስ የሚገቡትንም ሁሉንም አካሎች እኩል የሆነ የማሰልጠን እኩል የሆነ የማስተማር እኩል የሆነ አንድ ደረጃ የማድረስ ችግር አለብን እየሰራንበት ያለው ስለዚህ እቺን ነገር እንደ መያዣ ይይዝና እዩት እናንተ እንደዚህ ናችሁ እንደዚህ በዚህ ጉዳይ በደንብ እኩል አልተሰጣችሁም ወይም እርዳታ በደንብ አልተሰጣችሁም የሚሉትን ነገር ተጠቅመው እኛ ልክ ቀኝ ግዛት በፊት የበፊት አባቶቻችን ያደረጉትን እነሱ ላይ እንደነም እናደርግባቸው ያስባሉ
طويلة. وهنا يجب ألا نخلط بين شيئين، فالأمر لا على يهن النجاروج لاندان الدبالك عدرا لالو باكاتشون يهن نجار إن الرداء إلى له بالدين إلا نادرا عند زيانة نجار بفتسون كهيمان وتقار قنين ينتي اللو عندان دقزيك على والا إن الأمر له علاقة غالبا مع الاسم ولون البشرة أو مكان الإقامة. إذن أنموذج سلازي عندهم بعدك عليك كلام جا كحيمانوت جار كزرجة كمسحسلوت جارا جنينونات يلوم يزوج عينات ويتفتصمت نجاروش بمولويلة. الإيماجي في فرنسا يتطلب تحسينا. سلازي بنانت أستساسب يتوسنو يهزبو تشالو يأنوانوار ستايلاتشون وينزادياتشون لما ماستكاكل يمي قبا مونون تامنا اللاتشو مالاتنا ويلوان. نعم يتطلب التزاما كبيرا وجماعيا لأننا لدينا اليوم ما يمكن أن أسميه العصبة أو المهنية التي تعطل المجتمع وتمس الجميع حتى الشباب الذين يقطنون في أحياء ليست بالضرورة فقيرة بل من الطبقة بتلاقي أيو أكبابي وش لاي عندنا دي من دوم ده هواش بتككل ده هواش ميبالو أكبابي وش لاي يم ما ينورو يهونو نجرجن بس تساسة بتلاقي أيو مكنيات وش تجرتو بتلاقي أيو هنيتا وش كفرنسا يدقت درجة قارا أكل مهدي أقعد هاتشوي تلاقي أيو أكالو تشندالو بدم بنامنا لين يه نجر دقمو عند منجستم عنده حزب منو بقارة لنسرابات يميقبا ولنال ولكن هذه العصب المهنية تتعرض أكثر لشباب الطبقة البسيطة والذين ينحدرون غالبا من أصول مهاجرة ولهم لون بشرة مختلف و إنام بزيه هوني تاوش لاي بزوك زيدا متتكي وچونو يميقنيوت باقا تامي هونو بطعم بكربو ويم بكليل عكبابي وچ يقبو يهونونا يتلي من الباتم يا كالر ويم يسون نتاتشو كالر من البات ليت يالو سووش لي يهونا نا يا مالتقن هذا واقع ولا أشيح بوجهي عنه. إذن علي سلازي اندي عينتون يتكسط نقرهونو قن ما كاد من شلوار اللم قن يتكسط بطن ونيتا ما يتعلب العمل أكثر من خلال سياسة الإسكان قد بدأنا منذ 3 سنين سلازي عون لمسالي يا نورو نورو عشون يماشاش الدرجة بيتو عشون لمسالي بمقنباتنا بمانور درجة سراية سرانو سنوات ليكون الحصول على السكن أكثر توازنا ومن خلال اندازيهم ليان داندو هبرتسمت أنا يعنا كولم قارات همت أتعني هنا عينتي عنو نور زيبين دينورو لما درقية مكرنو سياسة التكوين وجهود أكثر في مجال العمل والحل في الأحياء البسيطة لتفادي وقوع الشباب في شراك الجمعيات المتطرفة والعمل نعم بتلاقي يجزي دهنة عشوننا يسرى ماتات ويم يعلم مارات شون يمساسلو تنترسو بنسو يميتكمو باتشو يهونو يا سنفنيا درجتوشن لمكلاكل يتلاقي يسرعوك كميسرو توست عندو نوبية عمنا اللو يتلاقي يلماتنا يا تمرت سرعوك لاي ببزات مسرع نيفة هو إيجاد الحلم الجمهوري الفرنسي وأن يكون أمام الشباب فرص اقتصادية وتأسيس شركات ويكون أبطالا في السينما ويكون أبطالا وبطلات في الوسط سلازي بنيا بكل عند هزباي منجست بمنشلو ملكو هلو سووش أكل يونة تمرت أكل يونة يتلعيو مياتشون بسينما بمساسلوت بولوم قد دايلاي يمين مچاتشون نگر هلو مرتو بزاو عدقو تلق بطالين دي درسو سراوشن مسراتن دالبن النامنا لن يسران منو أكاديمي الفرنسي وفي مجال البيئة العلمانية الفرنسية ندازيوم دقمو بانتنم قد دايلاي باتك علي بنسهن عنا مسالي هنو قد دايوشم لاي اندازاو يسران نو إلال لدينا انطباع بأنها حساسة جدا للمسألة الدينية عموما وأحيانا هناك انطباع أن بعض الأديان لها حساسية من العلمانية الفرق يعني مالت أنتنو مانو قازيت أنيو من على هي سيكولار سيكولاريزم سنل سيكولاريزم وشو عندنا هاي ما نوتينيو تشين لاي ترو يالونا سوي على تشاو على مالتنا سودهم بس ببلو ولا سلة الناس هاي ما نوتينيو تشدهم سيكولاريزم وشو لاي ترو يالونا عملك على تشاو ولا تبتكنا فرنسية وحتى الآن لم أرى أي شخص أعدم باسم العلمانية الفرنسية
ግን በአሁን ሰዓት ግን እስከማቆም ድረስ ይላል በማንኛውም ሁኔታ አንድ ሰው ሃይማኖት የለሽ ሆነ ወይም ሴኩላር ሆነ ወይም ደግሞ በሃይማኖት ጉዳይ አልገባም በማለቱ የተገደለ የለም ማለት የተሰቀለ የለም وأمل أن يكون الجميع واضحا هكذا الخط الأحمر إن الطرف نا هلوم سو بزاينة ملكو لأسف يقبال باستس حسب قد يتنسى قدات لدرس بتبتشا عن فلقم نومي لو فن يحكم بالإعدام أو يبرر عملا عنيفا هو بالنسبة لي في الجهة الأخرى وإذا كنا واضحين في هذه النقطة فإننا قد حققنا تطورا عظيما خلال هذا البرنامج سلازي بزي بروغرام عندو تلك نقر سران يملا والا يام يميفلقون ياسبة هم يميفلقون ياسبة نقر كن إن الله من أصاب كبلو هنيا وهنيا ونما يسكلو وما يقلو اسكونا درس عندزي عينتون عير يميفتر يونا ويت كادر رقن بزي ويتاتشن بتام سلامو يوانا ناتور يوانا فلسامي سران بيا أمنا الله هلال العنف والإعدام قلت العلمانية الفرنسية لنا انطباع بأنها حساسة من المسألة الدينية وخاصة الإسلام وبعض مظاهر الإسلام فالحجاب لدينا 30 عاما ونحن نتحدث عن الخمار والحجاب الإسلامي لا يوجد مثل هذا النقاش في بريطانيا ولا في دول أوروبية أخرى ومن بعيد نرى هذه الحساسية لماذا يا ترى؟ أنا يزيه يا ሴኩላሪዝም ሃይማኖተኞችን ይፈራቸዋል ያልኩት ከዚህ አንተ ካነሳው ሐሳብ ሳይሆን ይለዋል የሃይማኖት ተግባራቶችን ስትፈሩ እናያቸዋለን ለምሳሌ በፈረንሳይ ሀገር በእንግሊዝ በሌሎችም አካባቢዎች ላይ የማይነሱ ነገሮች አሉ እንደ ምሳሌ የሴት ልጅ ፊት የመሸፈንና የተለያየ የሂጃብ ልብሶችን መልበስ እሱን በተመለከተ እናንተ ሴኩላር የምትባሉት ወይም በፖለቲካው ቦታ ላይ ያላችሁ ኤሊቶች ከእንደዚህ አይነት ነገሮች ጋራ በጣም ለየት ያለ ሁኔታዎች አሏችሁ በፈረንሳይ ለምን ማለት ፈረንሳይ ለብቻው እንደዚህ አይነት ሐሳብ ለምን ይኖራታል سأقول لك لماذا هناك فرق وما هي العلمانية ولماذا هناك فوارق مع مجتمعات أخرى لا أنا أقرأ هالله لا من دنو دزي هنا توجو يتلاعيو عن داند على التقباب وتوجو ويم ترك توجو يتفت سموت لا من دونا لأن أقرأ فالقال أقول إننا أفضل في فرنسا ولكن سأشرح لك لماذا فالعلم أنا كاليلو شيء تشعلنن بلن على اللم أهون يا نقرك يا الله تقول عن داند نقرو شاون تفت أرومي بالو تقول لا من ميلون تقول لا سرداش نالله الإيمانية هي في إمكانية الإيمان أو عدم الإيمان في أن واحد من دون أن يكون هناك تبعات على مواطنتك إذن ዋናው ነገር አንተ ምታምንበት ነገሮች ያ አንተ አመንክበት አላመንክበት ከሚለው ብቻ ሳይሆን ያ ነገር አንተ ያመንክበት ጉዳይ ተንተርሶ ሌላ አካል ላይ የሆነ ነገር የሚያመጣ ነገር አለው የለውም የሚል ነገር አለ እሱን አንደኛ ያዝልኝ ይለዋል የቃኑን ሁርያ وهذا ما يجعلنا في فرنسا نؤمن او لا نؤمن وسادعوك للنظر في هذا المثال ስለዚህ በእኛ አካባቢ እምነትን በተመለከተ ሁሉም ሰው የፈለገውን ማመን ይችላል የሚል አጠቃላይ የሆነ የነጻነት መብትን ሰጥተናል ግን በመሳሌዎች አንዳንድ ሁኔታዎችን ማስረዳት ግድ ይለኛል ይልና ሁሉን ከثيرةን احيانا تعطينا دروسا ولكن لو رايناها كيف تعامل مواطنيها المختلفين في الدين هل لهم نفس الحقوق في الغالب لا وأتابع القول إن العلمانية هي مبدأ الفصل بين الكنيسة والدولة وهي أن الدولة محايدة ولا تنشغل بأمر الدين ولا تموله ولا تنظمه والعاملون في الوظيفة العمومية عليهم من باب الحياد ألا يظهروا أي إشارات أو علامات دينية لاستقبال الجميع ومدرسة እናም የኛ ሴኩላር ነን ስንል ከሃይማኖት የጸዳነን ወይም ደግሞ ሃይማኖትን አንዱን የተሻለ አንዱን የተለየ አድርገን አናይም በሚልበት ወቅት ይህንን ደግሞ በተለያዩ የመስራ ቤቶቻችን ወይም ሌላ ቦታዎች ላይ ተግባራዊ የማድረጉ ሂደት ላይ በሚመጣበት ወቅት አንዳንዱ ለየት ያለና ይሄኛው ከዚህኛው የተለየ ነው ተብሎ በሚቀመጥበት አይነት መልኩ አንዳንድ ነገሮችን በጣም ለመፍረድ አስቸጋሪ በሚሆኑ መልኩ ሊዩነቶችን ፊት ለፊት የምናይበት ነገር ይኖራል እሺ ቱነለቲ ቱዓሊሙ ዑቁላን ለይሰት ራሺደተን ተድመኑ ፈዳአን ሂያዲያን ቢላ ሩሙዝ ዲንያ ወይም
በተለያዩ አስተሳሰቦች ደግሞ ያንን አስተሳሰቦችን ለማስረዳትና ለማስተማር የተለያዩ የሆኑ ምልክቶች ወይም እንደ ምልክት የሚቀመጡት አሁን ኢጃበን ሁሉ ለማለት ነው እንደ ምልክት የሚቀመጡ ነገሮች ያሉባቸው የሆኑ የእምነት አካሄዶች አሉ። ሌሎቹ ደግሞ የእምነት አካሄዶች እንደዚህ አይነት ምልክቶች ወይም ደግሞ የተለየ መገለጫ ይሌላቸው አሉ። يمكن أن نرى الرموز الدينية في الجامعة، ولكن مع كل هذا العلمانية لا تعني محو الدين، وهذا غير صحيح. سلازي باندان أكابيوش لاي، اندزي يهيمانوت لمسالي إنفرستيوش ويمسا سلوت أكابيوش لاي، يندزي عينت ليتيالو يهيمانوت مجلج عوتشن سووش محل اندما ليتدرقو اندتايو الفلقنم. ياي هنا بث مكنات جن. وفي المجتمع كل الأديان تتعايش، وترون الحجاب في الشارع وآخرين يلبسون صليبا أو قلنسوة. أحيانا هناك خلط، ولكن ليس لدينا خلط في فرنسا. هناك فضاء. سلازي إنيا يالنيا لنو هبرتا سبو مهل وين بمينو رباتشو هلو بوتاوش لاي يراسون يونا يهيمانوت قدوش نايفت سماد اللم جن بانداند بوتاوش لاي جن يهنن يهيمانوتوش ملكتوش يونو نقروش ماستناقر يمايت شال باتشو بوتاوش عالو بلن النامنا اللان إلان حيادي عندنا تكون الدولة حاضرة. إذن أقول بكل وضوح في فرنسا مبدأ العلمانية ليس له مشكل مع الإسلام كدين والواقع سلازي أني بقلت أهون لديهم مثلو يا علمانية ويمدى مسيكولاريزم بأن يمنقست عكالوست أسلم النوغر تشقر اللبت عنلم كأسلم النوغر أيضا لم تشقر اللهم. وحينما تم تنظيم المسألة الدينية في فرنسا كان حضور الإسلام قليلا جدا في فرنسا. أما الحضارة الإسلامية فلها تاريخ مع بلدنا وقد قدمت كثيرا لبلدنا منذ قرون. ምክንያቱም እስልምና የሚባለው ነገር እንደውም በሀገራችን ላይ የተለያዩ ለምሳሌ የሃይማኖት ፌስቲቫሎች ወይም የሆኑ ነገሮች በምንሰራበት ወቅት እንደውም ሌሎች ሃይማኖቶች በመገኘት ደረጃ ራሱ ትንሽ ነበሩ። ምክንያቱም አብዛኛው የተለያዩ የታሪኮቻችን ግንባታዎች የነበሩትም በሙስሊሞቹ አካባቢዎች ስለነበረ ሙስሊሞች በብዛት ነበሩ። ስለዚህ ከሙስሊሞች ጋር አይደለም ያለው ችግሩ። بها ولدينا علاقة قوية مع إسلام الأنوار، ولكن حين ذاك لم يكن هناك مواطنون مسلمون في فرنسا في عام 1905 مع مثالي باسرازتين منامن أمسا أمست منامن أكابي من المسلم على نبربت هنيثانو كذابو هالانو يمدت وشكل الهجرة في الستينات والسبعينات بسلساو تشونا بسباو تشو منامن ببزات مسلموش ورنيا عقر ببزات يقول رفوي قبوت التي تواصلت في العقود الأخيرة. كبر الإسلام في بلادنا والأرقام ليست دقيقة لأننا لا نجري إحصاءات على أساس ديني. إنيا بقوت أراتشن بهاجراتشن لاي بهايمانوت لاي تمسرتا بايهون منكوا نقرقن بتعم بزو مسلموش جن بفرنساي أهون دقبو إنك علن اسكاون المال ليس هاتمار المسلي. ولكن بعض المعاهد تقول إن لدينا ما بين 4 إلى 6 ملايين فرنسي يدينون بالإسلام. إذن لك جن اندو بقمت كهيدن كسدست اسكسابات ميليان يميدر سيونو مسلموش علو بلن انقمت علن اسلمنان يفلقوت بفلقوت ملكو يميتا قبرو يهونو. ليس لدينا مشكل مع هذا الدين الذي هو دين الملايين من مواطنينا. سلازي انيا اندى هايمانوت كزي هايمانوت غار شكري لبنم ياهم يبزو مليونوش يهونو فرنساوش هايمانوت هونو يال بعد ان قلت هذا نسأل لماذا الوضع مختلف عن بريطانيا كزي بوهالا لمن كبريطانيا ويم كانجليزوش يتلي هاساوش لمن تستناقدو ميلون ليل اننا لسنا بلدا ولا مجتمعا متعدد الثقافات. صحيح ان الدول الانجلوساكسونية እኛ እንደ ሀገር መጀመሪያ በጣም ብዙ የሆኑ የተለያዩ አስተሳሰቦች የሚያስተናግድ ሀገሮች አልነበርንም ከዚህ በፊት። ሶኒየ ወድወለን ኦሮፒየተ ኡኽራ በነው ሙጅተማዓቲሂም ቢጠሪቀ ሙኽተሊፈ ጅደን ሌሎቹ ግን አካባቢዎች ያሉት ሀገሮች የአውሮፓ ሀገሮች ያላቸው የባህልና የስልጣኔ ግንባታ በጣም በተለያዩ ስልጣኔዎች ላይ የተገነባ የነበረ ነው። ማዕዲን بتريك هايمانوت كان هي ما زالت مملكة برلمانية ولها علاقة بالدين وتأسست مع آلام شهدها القرن السابع عشر. إذن العلاقة مع الدين ليست هي نفسها.
لانها سلازي كايمانوت غابه تيازه ليلوچو اكبابي لي بتام كايمانوت غي تيازه غنيونت علاچو بارلاماچو راسو كايمانوت غي تيازه ماله انيا غا سنت بتا ليل عينت استساسوچ حالو سلازي ولوم يراس يونه انوانوار نه يالو سمارتو تاريخ مختلف سلازي يتلايه تاريخ وطيت نو اندزا عينتون انداد ليونتوچن يفطروا كنا الدول الانجلوساكسونيه لديهم تعدد ثقافات يجعل من الاديان تتعايش هل هم افضل منا انا لا احكم ولكن በተለያዩ ቦታዎች ላይ ምናልባት ከዚህ በፊት ሃይማኖታቸው እንኳን አንድ ይሆኑ ከዛ በኋላ ግን የተለያዩ ሃይማኖቶችን ተቀብለው በጣም የተላመዱ ይሄዱ አሉ። እኛ ከነሱ በጣም ያነሰነን ብለናስባን በፍጹም እንደዛ ብዬ አላስብም። ግን ይህ ነው ብዬ ግን ለፈርድ የምችልበት የሆነ አጠቃላይ የሆነ የኛን ሲቪላይዜሽን መገምገሚያ ወይም የኛን ስልጣኔ እንዲ ነው ብዬ መገመገበት ነገር የለኝም። مختلف ومعك حق ولكن اريد ان اقول كلمتين حول الانموذج አው ለየት ያለ ነገር ነው ወይ በእናንተ በኩል ያለው የሚለውን ነው የጠየቅኩ በሚልበት ወቅት አው ይሄንን ነገር ለመልስልስ ፈልግ ሁለት ነጥቦችን መጥቀስ ፈልጋለሁ ጅል ፈረንሲ لانني اؤمن به بعمق ولا اؤمن باني اكافح ضد هذا الدين او ذاك بل انا ዋናውና ትልቁ ነገር እኔ ይሄን دین ወይም ይሄንን ሃይማኖት የተለየ አድርጌ ከዛ ሃይማኖት ጋራ ትግል አልያስኩም ይሄ አንደኛው ነው اريد ان كل الاطفال الذين ولدوا او قدموا الى ارض بلادنا ان يعيشوا سعداء وفي انسجام لانني እንደዚሁም በአጠቃላይ እኛ ሀገር ላይ የሚወለዱ ህፃናቶች በሙሉ ከህብረተሰቡ ጋራ የተግባቡና እኩል ነፃነት ያላቸው ሆነው እንዲያድጉ ፈልጋለሁ اعتقد ان الطموح الفرنسيه يتسم بشيء فريد وهو انه يمكن ان تكون لدينا نفس النظره للعالم لاننا مواطنون من البلد نفسه نعم ينيا اتقالي يا ፈረንሳይ አጠቃላይ ፖለቲካ ወይም እይታው እንደ መንግስት ከሌሎቹ የተለየ ነገር የለውም ሁሉንም እኩል የማየት ፍላጎት አለን وبامكانك ان تؤمن او لا تؤمن ولكن يجب ان نتحاور ونحترم بعضنا من اجل الاشتراك في نظرتنا للعالم اي ስለዚህ በትፈልግ በዚህ ጉዳይ ለታመን ወይ ላታመን ትችላለ ነገር ግን ሁሉ ጊዜ እየተወያየን እየተከራከርን እየተነጋገርን ነው መሄድ ያለብን علينا ان نعرف كيف نعيش معا بكل ما تعنيه الكلمه ስለዚህ ትልቁ ነገር እንዴት አብረን መኖር እንችላለን የሚለው ላይ ሙሉ የሆነ ስምምነት ግን ማድረግ አለብን መወያየት አለብን عرفوا كيف نتفاهم ونقبل الاخر لبناء وجود مشترك ስለዚህ ሌሎችን ተረድተን አስረድተን ከነሱ ጋራ የተገነባ የሆነ አንድ ላይ የሆነ ህይወት እንዴት እንኖር የሚለውን በደንብ ማየት ያለብን ይመስለኛል عرفوا الجهود ليعترف كلنا بالاخر مهما كان دينه ويعانقه ويسمح له بالعيش بسلام ስለዚህ ሌላው ደግሞ ትልቁ ነገር ሌላው ደግሞ ከሱ የተለየ ሐሳብ ያለው ህብረተሰብ በሰላም የመኖር መብት እንዳለው ማረጋገጥ መቻል አለበት وعلينا ان نكون في حوار دائم لبناء منظومتنا القانونيه الخاصه بنا ስለዚህ በራሳችን ህግ ያወጣነውና የተስማማንበት የሆነውን የሀገራዊ ህግ ሁላችንም በጋራ አክብረን እንዴት መኖር እንዳለብን ሁልጊዜ የተከራከርን ሁሌ የተወያየን መቀጠል አለብን ኢሰቢስሚ ዲኒክ تخرج من اطار المواطنه ነገር ግን በሃይማኖት ስም ከሀገራዊ የህግ ወጣለሁ ግን አትበለኝ ايضا ليس باسم المواطنه يحارب دينا እንደዚሁም በሀገሬ በዚህ ሀገር ስም ደግሞ ሃይማኖትንም እንድትወጋ አልፈቅድልህም ስለዚህ ሁለቱም መከባበር አለባቸው هي رساله فرنسا وقد يهنوا يا فرنساي ملكت امت في وقت معين بنشر هذه الرساله في الشرق الاوسط ولا يجب ان ننسى هذه الرساله ይህንንም አስተሳሰቦች በተለያየ ጊዜ ሸርቅ አውሰጥ ቢባይቲን ጋዜጣውን መሰለኝ ያሰበው ይህንን ሀሳቦቻችንን በሙሉ በትክክል ለማሰራጨት ሞክረ ወይም ሸርቅ አውሰጥ ላይ ያሉ አንዳንድ ሀገሮች እንደዚህ አይነቶችን ሀሳቦች እያስተናገዱ ነው የሚለው لما نرى جنون العالم الذي نعيش فيه وفظاظته وقسوته فهذا بسبب ان اناسا من بلد واحد لا يريدون بناء القانون معا وليس لهم በአንዳንድ ሀገሮች ላይ የምናየው በጣም የመወጣጠርና እርስ በርስ አንዳንዴ መሳሳቦች የምናየው ዋና ምክንያቱ የሚመስለኝ የጋራ የሆነና ሁሉም የሚያከብረው የሆነ ህግን ሰርተው አብረው መሄድ ስላልቻሉ ይመስለኛል ይላል ነፍሱ النظره للعالم وهمهم
እና ያንዳንዱ ሌላውን ዓለም በራሳቸው እይታ ውስጥ አስገብተው ሁሉንም ለማስተናገድ ያላቸው ፍላጎት ባለመኖሩ ነው هو ان ينتصر دينهم على دين اخر ስለዚህ ሁሉ ሐሳባቸው የነሱ ሃይማኖት ሌላው ሃይማኖት ላይ እንዲያሸንፍ ወይም መጫን የሚለው ሐሳብ ነው ያላቸው اجل هذا اقول وبكل تواضع وصداقه بكل معنى الكلمه مع كل المسلمين سلازي بهولم عينت يا فكر اندزيوم يا سلام اغلالص انا بتام همبل هوني زقبيه لهولم مسلموچم هونو لليلوج املو نغرغن عليين لا تسيئوا فهم حريه التعبير في فرنسا سلازي يا فرنساين يا يا نصانت مناغر مبتن بتليه ملكو اتحسبوت فهي ليست باي حال شيئا يتعرض لكم او يجرحكم بفصوم انانتن بتشا نطلو يمياتقا ويم دغمو انانتن بتشا نطلو يميملكت حق ايدلم لكن اعينوني على الدفاع عنها اولا لانكم في نغرغن انانتن بيهون اغزوين كاندزي عينتو بنصانت يمناغر مبتغار اندقوم اندوم ابراچوين قومو بلدانكم في وقت سابق قد حصلتم على هذه الحريه وربما قد نسيتم طعمها ولا منالبات كزي بفيت بهاجراچو لا يزي حينتون ينصانت مبتغفاتچو تشجر درسوباتچو اندنبره كزام بوالا متاچو انيا هاجر لا ينصانت مبت يمناجر نصانت مبتن طعمو من يحل طرو اندونه قمساچوال شيء اجمل منها ولكن اعين من يحل لك دس اندمثل ياوقاچو يمسلينال هنا لندافع عنها لان هذا هو شرط استطاعتنا للعيش معا والا فان حياتنا ستكون فقط هؤلاء يعيشون ضد اولئك لا اقول ان الاشخاص مثاليون ولا اقول سلازي باني استساسب هول غزي حساباتن انزيا يتبابالن بطلاچا يهونا عينت هيوت وسط دننور الفلغم يا مالت جن كلاتشنم بتام مسالياوي بقى ليت يالا صدت يالا هيوت نورالن مالت جن ادلم ولكن الضروريه هو ما يمكن فعله والان علينا ان نتفهم لماذا تسبب ذلك في جرح المشاعر وعلينا محاوله تقليص حجم سوء الفهم ولكن فرنسا بقيامها وبكفاحها اهم سيبال بتلايو لمثالي يا فرنسا لا يتكستون نجر بناي يا يتغداو ايه نجر لمن تدرج يتبالو سو كذا بحالا لمن تدرجبت ميلون ما ويت ما درج اندزيوم يا يدرجونم سو ماسردات يمساسلوت منناغر ايه نو بقى ليهون منشلو الذي نقوم به اليوم يمكن به ان نبني انموذجا مستقبليا للعيش المشترك بين مواطنينا مهما كان دينهم سلازي አሁን የተከሰተውን አጋጣሚ እንደውም እንደ ትልቅ መማሪያ አድርገን የተለያየ ሃይማኖትም አስተሳሰብም ያላቸው ሰዎች እንዴት አድርገው አንድ ላይ ሊኖሩ ይችላሉ ብለን ለየት ያለ አስተሳሰብን ገነባበት የምንችል ነው ይሄ የነጻ መናገር መብት ሚለው ይሄ ነው ማስበው ይላል سنقوم بقفزة في المسائل الدولية والعلاقات الدولية مع تركيا ماذا يحدث بينكما اسكي ودا هاجراوي جنينيوناتاچو جنينيوناتوچ لزللنا على يه مندنو غايتنيا نغير ليا متا نو انا بنانتنا بتركيا بكل يتكستو نغيرن انديت نو متايوت احيانا حلفاء واحيانا لستما على نفس الموجة من التفاهم في سوريا في ليبيا هناك خلافات بينكما حاليا اين تتجه علاقاتكما አንዳንዴ ተስማማላችሁ አንዳንዴ ደግሞ አትስማሙም ለምሳሌ በሱሪያ ጉዳይ በእንደዚሁም በሊቢያ ጉዳይ በሌሎችም ጉዳዮች ላይ የተለያየ አሳያቶች ወይም አንዳንዴ የመስማማት ነገሮች አሉና አሁን ደግሞ በጣም ልዩነታችሁ ጎልቶ ወጥቷልና ወዴት ምደርስ ይመስላል ወይም ወዴት ምሄድ ይመስላል ارغب في ان اقول كثيرا من هذا يتعلق بالرئيس اردوغان من جانب بزي قداي لاي بتلي كرئيس اردوغان كمالت ك بريزيدنت اردوغان غارا بتهازه بزو نجر ملو نجر نبر اؤمن بالصداقه والاحترام اني ب مكبابرنا بغوادينيت ويم دغمو بوداجنت امنالو ولم يسبق لي ان شتمت زعيما عالميا مهما كان منم عينت يا عالم
يا عالم منجست بيهون يانن يانن يتكبر مانينيون منجست سدبي علاوك ابدا وانا احترم الرئيس الذي انتخبه الاتراك مكنياتهم ليلوج يا كبروتنا يمرطوتن منجست ماكبر فلقالو سلازي بفتصو ماننم تسدبي علاكم انا اقف مع تركيا وتزامنا مع حديثنا ضرب زلزال تركي እኔ ከቱርኪያ ጋራ እንደ ህዝብ ከነሱ ጋራ ቆማለሁ ለምሳሌ በሀገራቸው ላይ ለደረሰው የመሬት መንቀጥቀጥ ጉዳይ ጋራ እንደዛ አብሬ ቆሚያለሁ وبالمناسبة أقدم تعازي للشعب التركي وأشير إلى أننا عرضنا فورا المساعدة بإرسال فرقنا الإغاثية نعم بزي حقات عمي بتركيا أكبابي لاي بمريت من كتكت لتقدوتنا لتفوتي وتوتشولو يهزن مقلج عين أهونم داقمي لقلس فالقالو بوقتهم يرداتا ترياتشنن ودياونو يرداتا مالت مستأت مستأت ويمرداتا لنسات ودياو جاتشني زرقانو من دزيوم تنكساكسن ودياو إرداتا ميستانو لمساعدة الناس فتركيا شعب عظيم بعلمه ومعرفته وانفتاحه سلازي يا تركيا هزب يا ترك هزب اندالة بأوقاتو بتاريكو اندازيوم دقمو بالو يسو لسووش كفت مهون بتقام تلك تاريكيا لو هزب مهونون عمنا لهم بطو أكاديمية وتاريخية شعب اندازيوم بأكاديمي وين بأوقات بسلتاني بتقام كفتينيا درجة يا لو هزبنا عظيم وقد استلهم من تاريخنا ماذا يحدث اليوم تركيا لها أطماع إمبريالية في المنطقة وأعتقد أن هذه الأطماع الإمبريالية ليست أمرا جيدا لاستقرار نجرجن أهون يمتايو بمنجس درجة يا لو يا إمبريال أكاهيد ويمدجمو يا إمبريال أكاهيد إن ليلوتشن بسلطان يا ما سبسب يا ماز عينة أكاهيد لكنو بيه ألمنم المنطقة وما حدث في سوريا أعتقد كان مفاجأة وعدوانا لكثيرين من الحلفاء لا أبزانيا وتشاتشن لمسالي بسوريا بكل يتكستو نجر بتقام لكال هنا نجر هنا أم ننتن كساكسنا الولايات المتحدة وقد كانوا موجودين على الأرض كان لدينا حضور جوي في إطار التحالف الدولي وقاتلنا داعش في سوريا بفضل القوات الديمقراطية سلازي بأمريكا اندازيوم كاليلو چمتت أرارتن داعش مبالون يه يتصنف أكال بغارهون انتوا اقتنال سوريا وبفضل المحاربين والمحاربات الكرد الشجاع سلازي بكرد اندازيوم بروسيا بسوريا بمسا السلوت أكبابي يالو يهن النقر ما يدقفو سواجولو أقزون يعنن تواقتن ويمدقمو يعنن داعش ببالون يتصنف أكال تواقتنال وكنا بصدد الانتصار على داعش فقامت تركيا باحتلال سوريا لمحاربة من كانوا حلفاءنا بالأمس في نجر جن بمياس عزن ملكو تركيا وش بقول بكل جبتها ك سوريا وست يا سوريا وست كنيا جارا تسمعته ومسارو ينبرو تنسوج قال لك ويمدا موتا قال لك ليبيا آسف لعدم احترامي مخرجات مؤتمر برلين وقلنا جميعا بكلمة واحدة علينا احترام حظر السلاح المفروض على ليبيا ولا بليبيا قد إليه بمن متعبت وقت عند الزاو كليبيا قابت هذا يتلعي يو سمنتوش تدرقو كليبيا لاي يتلعي يو من دن يمساريا معك أبوش باتت على قزي سمنتوش تدرقو نبارا نسمح لأي مقاتل أجنبي أن يدخل ليبيا وبينا أكثر من مرة أن سلازي بليبيا قد إليه ما نم ليلة يوج تاقاي متوب وست مساري عيزو أن السوقة تقابن دي فتر الفلقنا من أبدا دولا كثيرة اخترقت هذا الحظر ومنهم تركيا ليس ناقن بمياس عزن ملكو يتوسنو عندان ده عقروش يهنن يا من ريبال ما أكبت أسو الفوال كزاوست عندو تركيا نات الوحيدة ولكنها فعلت وأعتبر أن الصعب تشوانات بيا على الكوم نجرجن ليلوتشم بينورم قد السوام عندوا تركيا عندوا مهنا نبر هذين المثالين يوضحان أن لدى تركيا سلوكا عدوانيا إذا أحوال سلازي بتركيا لاي يمتاين عنداند يسوا وداجوش لاي تنش يتألات النت أكايدن يمهيد نجر يتاين لفائن ناتو
وما قامت به شرق المتوسط كان عدوانيا جدا ضد اليونان، وهما بلدان أوروبيان ونحن ندعم سيادة أوروبا. أذكر بيونان لا لمسالي لفت أموت نجار تكتكل اندالونا عمنا لأشرح لكم أنني لم أتصرف أبدا بسلوك عدواني مع تركيا أو رئيسها. بزا وقت كالسواغارة باللو يهونو عندان تكلين يهونو أقواموش كغونو أقوامنا نجر جن يا مالت منم أينت كترك غارة يتليهونا تلات النتي لنم باندان ملكام نجروش كغونو أقوامنا بعد أفاش كزي أفاش نلال. لكن أعتقد أننا لن نقبل فرض الواقع وهي الاستراتيجية الحالية للرئيس التركي، وأنا أعتقد أنه حينما نكون حلفاء وأصدقاء فعلينا أن نقول الأشياء على حقيقتها. نجر جن عندان دقيزي أونتان يزن مهد على اللبن قادين ينتنا ويم عبرنا من سراو يمس هسلو تنيالن بالن بتونيتا عندان دي ليت على نجر عدر جن سوتشن بقى هي نجر تفتس مال انديت النادر قدر ميلو نجروش كهونو بحالا انديت النادر قدر ميل عينات أقطعش موسد يلبن علينا تحديد الخطوط الذي بكوديه عبرا من الناس أمره يهونو عكايدوج بقنيونات لاي لنوران يقبل بيا من الله. أنا ما هي رغبتنا هو أن تهدأ الأمور وأن تحترم تركيا أو يحترم الرئيس التركي فرنسا يحترم إنيا من فلقوا ليلا منهم كبار نجار للم إنيا ناكبروا نسوم دقمو يا ويم يا تركيا منقست إنيا نم يا كبرن إتشين بتشانو يمن تيقو الاتحاد الأوروبي وقيمه لا يقول أكاذيب ولا يتلفظ بشتائم والأمر سيكون رائعا حينها وهو الحد ممكن يعتم عند لمثالي يا يوروب هبرت عند زيوم بقلة سبن بالو يتلايو من قستاتوش تنستو بسدبنا بتلايو عينة كالاتوش عندو عندون أيورفهم دو الأدنى المطلوب. ثم على الرئيس أردوغان أن يكون في مستوى تاريخ بلاده ويتوقف عن شن تصرفات من جانب واحد إزاء عدد من الأوروبيين. هذا نعم بكذب في تنبرون يا تاريك يا تركيا تاريك أكهيدوانم عندها كبر مفلقالن أردوغان لبتشو تنستو عند يا أوروبا هبرت أكالي هنا تشنهاجر ويمي مساسلوتن بتلات النت فرجو عند النجارو تشندي لا مفلقم ما أقوله وما هو أملنا إذا تجاهلنا كل ما قام به بكل وضوح. أنا أؤمن بالسلام وأن نلتزم بعلاقات عندو يتبالوت النقروش بمولو يارقاتشو النقروش هلو ودقون تتن أهونم بيهون كمان نمقار سلام ووينا سلام يهونا أكهيدن اندن فتر ترين عدر قالو سلمية وتعاون أكاديمي جامعي ثقافي واقتصادي. ولكن قبل هذه العلاقات الذي بايكونومي بأوكات بحساب لووت بمس هسلوت لاي يتمسرتي يونا قنيونات وشند فترة مفلقان لابد من مشاعر الصداقة واللياقة والوضوح الذي ذكرته وقد ترى الذي بزيهدة استطادة تقلين يوكايد ونتن يهونا موداجت ونتن يهونا قلت انتنا ونتن يهونا عند لاي كل أبرو ينقروا تشن بقلت من نقاقر قد لها رجعنا في الأسابيع الأخيرة. دعني أضيف شيئا الموقف ليس الذي مجرشاو عينة زادي وش ويم أكاهي لوش قل لك هيدا اللوم إن بمجرشام عند نقر عندك أمر فيك أدلين موقفا فرنسيا من تركيا بل أوروبيا. وفي المجلس الأوروبي هناك إجماع على دعم فرنسا والرئيس شارل ميشيل دعم فرنسا بوضوح في الهجومات التي تتعرض لها اليوم وذكر تركيا بواجباتها. النام لمثالي يه أهون فرنساي بصنفلا يوسدتشون أقوام يا أوروبا وهبرت مري ليلوتشم باتك على يميدك فوتيونة أكاينوس لدي تركيا اندي هينتون ونيتاوش اندي تاكبرنو من ناسبو. سؤال أخير سيد الرئيس، هناك حجر في البناء الحضاري بين فرنسا والعالم العربي وهو حجر رشيد الذي اكتشف عام 1799 على يد الباحث الفرنسي جان فرانسوا شامبوليون. هذا المثال من العلاقات الثقافية كيف يمكن تعزيزه مستقبلا؟ يا مجرشا عند إياكي لتأييك كالبو هلا يا فرنسا وست عندي هنا يا متبابر ويم عند النت مسالي هنا عند دينجال ويم عند مسلال نا هون لك يزعينت كليلو تشاقروش غارة عوروي مسرات عوروي متبابر يمس هسلوت النقر يمكف ميادرقي هنا مسالي وچن انديت كف مادرق هوني تشالال بلا تامنا الهلوان. وهذا سؤالي الأخير،
شكرا بان نختتم بذكر الروابط الحضاريه و... በጣምነው ነው ማመሰግነው የመጨረሻ ንግግራችንን የሚያስተሳስሩና የሚያተባብሩ ወይም የሚያስተባብሩ አንድ ላይ እንድንተባበር የሚያረጉን የሆኑ ነገሮች ላይ በማውራት መዝጋታችን معرفية كيف نعزز هذه الروابط እንዴት አድርገን እነዚህ ነገሮች እናጠናክራቸው በሚለው ላይ ማውራታችን عززها بالمعرفة المتبادلة قلتها في السياسة መጀመሪያው በእርስ በርስ በመተዋወቅ ላይ እንመስረተው كلهم عنده عندون يوك التي نعتزم انتهاجها سنقول يهمنا ونيا باونو ساعات بحايلينيو اندي فتر يفلقنونا اندي متاع من الناس واكايد بالاستثمار في التعليم العالمي والبحث الأكاديمي والثقافة بأكاديمي قداي بسلطاني وش قداي بتلايو يباهلنا يمسح سلوت قداي وش لاي حسابوش من اللوت انا متوقف لإنشاء كراسي في الجامعة الفرنسية حول المغرب العربي والشرق الأدنى والأوسط حول الحضارة نزيون بتلايو مغرب موروكو إلوش مكابي يالو بمقرب عالم يالو نزيون بمسراك بكل يالو يا عرب عالمنا فرنسا وشن ليستوقو يميشلو عندان انفرستيوست يتلايو عندان مكامج عوشن مازاقاجتنا بزي قد دايلاي بروموت مدرق الحضارة الإسلامية ومضاعفة الشراكات التي قمت بها منذ انتخابي ولكن كلنا بحاجة للتعرف على حضارة لازيهم نو اني كات ودى سلطان كمت او جمرو يتلايو بزي عينت ملكو يتزاقاجو يهونو اسلاماويم اسلاماويم يالهونو يتلايو عندان درجتوشننا عندان تقواموشن اياد انا كركو يالله حضاراتنا إذن أعتقد أن زمن حجر رشيد ما زال حياً وقد حجر الرشيد بالال أقرأت شو ليالو يا رشيد دينجاي يميلنو يه كسلطاني قاريت هذا قدينو سلازي أهونم يانن أينتون يقارى سلطانين يمياسا يونا قروتشن مات أنا كرن شلالن أصبت حين ذكرت هذا المثال هناك أمثلة أخرى طبعاً ولكن بين مثالي بمتكسر بتام تكلنيا مرجع نبرنا جن بيونم ليلوچم كو اندزي عينت بزو مثاليوچ علون اعتقد ان السبيل الذي علينا ان نسلكه هو سبيل المعرفه والعقل والتعاون العلمي والذي بني وكل اكيداچنن مدرج يالبن باوقت لاي بمتواوق لاينا بمتغاغز لاي يتمسرت مدرج بتشانه اكاديمي والتربوي وما يغذي الخوف هو عدم الفهم وما يغطي بزوجي زي بارس بارس مفرارات يميلون نجر مفترة عالم التواوق إن مهي منتنا سلزي ين مهي منتنا سلطة بارس بارس متواوق لينا بأوقات لي يتجنب باي هنا سلطة عنين مجنبات الكراهية هو الجهل وطغاة ناب أبزا نيو يه مهي منت تلاتشا متلالف متلالات يميلون نجر مياسو قدو إيه أوقات بيتشانو طول العالم يحرصون على هذا إذا السلاح الفعال ضد الطغيان والتطرف والمعرفة والفهم لذي أوقاتنا مردات بزوق زي يهنن تنفننا قلال تنينتن عند زيوم دقمو ليلوشن متلات ميبالون نجر بتعم ياسكرال معرفة وجه الآخر بكل أطيافه وملامحه والقدرة على النظر في وجه الآخر يمثل بتعام هلونم نجر يماوك ما ننم نجر يمردات نا يا من دنو بلو يمتحيك يزي عينة سميتن بتعام وستعشن مجنبات المختلف عني حضاراتنا نساء ورجال هذا شيء مهم جدا نا سيتوتشم هونو وندوتشم هونو ليلا يا النزا يمن لاتشو سووتشن ينسون باهل نا ሚያከብሩትን ወይም ደግሞ የነሱን ስልጣኔን ምንድነው ብሎ ለመረዳት አጋ ማለት ማወቅ إذن علينا مواصلة صناعة التاريخ من خلال الاستثمار في معرفة حضاراتنا وإنشاء كراسي جامعية مشرقية وعربية بشأن الحضارة الإسلامية والأوروبية وعصر الأنوار والفلسفة الفرنسية والثقافة الفرنسية وتطوير جامعي لمعرفة الحضارة الإسلامية أكثر وتعزيز المناظرات الأكاديمية لأن እንደዚሁም የተለያዩ እስላማዊ የሆኑ የአረቦች የሌሎች ስልጣኔዎች የተለያዩ ባህሎችና አቋሞች ወይም የተለያዩ ነገሮችን የምናስተዋውቅበት ሌሎችን ሐሳቦቻችንና ስልጣኔዎቻችን ባህሎቻችንና ቋንቋዎቻችንንም ጭምር የምናስተዋውቅበት የሆኑ የተለያዩ ማዕከላቶችን ማጠናከር በአጠቃላይ እውቀትና የእውቀት ዘርፍ የሆኑ
ነገሮችን በዩኒቨርሲቲዎቻችንም የተለያዩ ማዕከላቶች ከፍተንላቸው በጣም ፕሮሞት ማድረግና ሌሎች እንዲያውቁን ስራ መስራት المناظرات حين يقوم بها ليلى وندزيو بهولت استساسبوچ ماحكل يويت مدركوچن مكفت يتلايو كركروچن بمحكلاچن مادرك فما من الرجال والنساء تتوقف المعارك ويتاح التعليم لكل فرد ايماني عميق بهذا اؤمن بالعلم بالاحترام المتبادل وبالمعرفه ولكن في المرحله المقبله امامنا معارك شديده وصعب ان اني እማምነውና የኔ ኢማን ወይ የኔ እምነት የቆመው በእውቀት ላይና በማወቅ ላይ ነው ስለዚህ እውቀትን ማወቅን እና መተዋወቅን በጣም ልናሰምርበትና እንደዚሁም ልንገፋበት ይገባል በዚህ ላይ ነው በጣም ሰራ መሰራት ያለበት ብዬ አምናለሁ ይላል لأن البعض قرروا اليوم القيامة بالأسوأ وفي معركتنا ضد الجهل وضد الحقد سأحتاج إلى مساعدة كل حسني النية مهما كان دينهم በዚህ አጋጣሚ ግን አሁን ላይ እንዲህ አይነቱን አስተሳሰብ ደግሞ የሚጋፈጥ ወይም የሚጋጩ የሆኑ በጣም ከባድ የሆኑ ቻሌንጅ የሆኑብንና በጣም አስቸጋሪ የሆኑ አስተሳሰቦችን ለመምታት ለማጥቃት የሚነሱ የሆኑ አካሎች አሉ ግን ሁላችንም ተባብረን ግን እናሸንፍ እንችላለን ስለዚህ በጋራ የውቀትና የመተዋወቅን መድረክ በጣም ማስፋት አለብን ይላል شكرا على قبولكم الرد على أسئلتنا خاصة أن هذا الحوار يتزامن مع عيد ميلاد الجزيرة 24 أو يا هيا أردتني يا الجزيرة يا إدميوة مالت يا الجزيرة كتكفتة هيا أردتني أمتنا مسلين زاري يعني لدتاتشن يا كبرنا زاري أرسوي متوتنا سلازي يرسون مقابلة ويم يرسون ويت هذا رجنو بزيكزي مونو لا يتعدد قوالي يعني للجزيرة مرسي مسيو البريزيدون شكرا أما أنتم مشاهدين الكرام فينتهي هنا لقاؤنا الخاص مع السيد إيمانويل ماكرون رئيس الجمهورية الفرنسية وشكرا على المتابعة انقدي ودي تكبراتشو واندمو تشينا توتشي يزاريو يا مجمراو بروغراماتشن ب فرنساوي بالسلطان ماكرون ويم فرنساوي مري ماكرون بمسلموچ گودای لای يتناگراچون گوداوچ ويم يمياسباچون اساساسوچ باتقالاي من نبرو ويم ليلوچس لمن اندياراگو ويم من ياراگو نو مسل اندگنا ماراگاچو سلك نبر ان نبرموي يميلو گوداوچن باتقالاي كمايت اكوايا የተለያዩ አስተሳሰቦችን ግልጽ ያደረገበትን የሆነውን ይህንን የፈረንሳይ ጉዳይ ከሙስሊሞች ጋር ተያይዞ ያለውን ነገር ግልጽ የማድረግ ጉዳይ ነው እንግዲህ በሱ እንትን ያየ ነው እንግዲህ የሰማችሁትን ነው የሰማ ነው የዚህ አይነቱ ውይይቶች ለኛም ለሀገራችን በጣም ጠቃሚ ጉዳዮች ናቸው ከዘሮች ጋር አንስቶ ያነሳቸው ነገሮች አሉ በፈረንሳይ በኩል እየተደረገ ያለውና እየተወሰደ ያለው በህገ መንግስቱ ጉዳይ ላይ እንዴት ነው ያንን ለምድ ምንወስድበት ነው ሌሎችም ነገሮች እኔ መጋራቸው ነገሮች ምንድናቸው በአጠቃላይ ሁላችንም የመተዋወቅ የመማማር እንጂ ከዛ ውጪ የዘለለ መሰዳደብ መዘላለፍ አንዱ አንዱ ላይ መዝለል አንዱ አንዱን ማጥቃት ይሄ በሩ መዘጋት አለበት እና ይሄ ሰው የሚላቸው ነገሮች ሁሉም እነት ናቸው ወይም አይደሉም ይለው እንዳለ በዛው ባሉት ደግሞ ሌሎች እንደዚሁ በተለያዩ ውይይቶች የሚጠና ሆኖ ይያለ ማለት ነው ምክንያቱም አንዳንዴ ለፖለቲካ እዚህ ጋር መጥቶ ነገር ሊለን ይችላል የመሳሰሉት ስለዚህ እዛው ሀገሩ ላይ ያለው ሁኔታ ግን ምን ይመስላል የሚለውን የዛው የሀገሩ ደግሞ እዛው ሚኖሩ ደግሞ ሌሎች የፖለቲካ አካሎች ወይም ደግሞ ራሳቸው ሙስሊሞች ራሱ እዛ የሚኖሩት ደግሞ የሚኖሩበትን እነተኛ እይታ ደግሞ የሚያሳዩባቸው ፕሮግራሞች ደግሞ ካሉ እነሱንም ኢንሻአላህ ወደፊት የምናይ ይሆናል ግን በአጠቃላይ ትልቁና ወሳኙ ነገር ግን ምንድነው በእኛ በኩል እንዲህ አይነት ወሬዎችን በመንሰማበት ወቅት ከውስጡ ተቃሚ የሆኑ እና በተለይ ለሀገራችን አስፈላጊ የሆኑና አርስ በርሳችን በመናኗር ደረጃ የሚጠቅሙን ነገሮች መማማር ግድ ይለናል ከሚል ነው ኢንሻአላህ ይሄንን ውይይት ያደረግነው አሁንም አደራ ምለው
أزين كوان هنا ويت بميد الرجبت وقت لي منم زيجار جنونات اللي لاتشوا كزيجار كان دوم جارا تسعتا في الهون وندموش زيجار هتوشي وندموش أرسل رساتشو أتسنادو أهونم هي بتأم تلك هنا أتسيا في باهل أتسيا في نورني هنا باهل مالت نا ما ننم سو مسدم يلبنم إيفن ما ننم يهون مسادة بميلو منم بوثا يللو كأوقات يتصدى كأستساسب كهيمانو تيتصدى يهونه بقات أوت النتنو نبيهم صلى الله عليه وسلم بحديث لي سباب مالت هي من درا مسادة بميبالو نجر فيسكوني لطال فيسك مالت هي إندزي فندت فند يفندات عسرانو مالت لذي ما فهندات يلبنهم بدل يتدل لك هونو نداديس بق أبد أم تلال لك سوتش هونو بمايكرو مالت أكما كمبيوتر أنا أكما تايب درسن مسدادب بق أم نورن منم أين تايمانوتي نورن منم أين تاستساسة بينورن بسلام يعني من فلقون أستساسة بارت كلية أرجن إيه هي كوي تبالون أجر كذي كذي أقوياء دينو يالن يما وعيتنا يما النجاجر لم دينورن بمان يومونيتا مكناتهم مسدادب يتصف عندو كرنج أفن مسدادب نو ميجمر أنت من أباك من أبي بابا لو كذا ولا سكين تايم كذا ولا وده بوكسيدال مالت ما عندنا ديف وده ليلا نجاري هدال سلزي ما نيوم كأستساسة بجارة بمن جناني بتوكت كذا السابقة بهالسب لما شنف الموكر بمن مر بماوق سلزي يعني كذا الرجل تلك نجر يمت قلبي يسوالو بترفع رجم ساعات سلاس قاتشو بزوم أوراريا لست ألف لجم نجر جن بزي جود دايلاي تمس عسايونونا يبلت يفرنساين جود داي بدم باستواق أون ياجن لها جراتشن جبعت ميهون مثلو ميسمان يهونو عندان برنامج كالو إن شاء الله نسونم لمامتات مكرالو بترفا ما أريد إلا الإصلاح بلوال عندو نبي بقرآنوس أني مفلقو نقرو تشن لما استكاكل لما صدات يردان زندا كهولوم أنجل بدنب يماوكنا يمايت يماتنات الدلن مكفتنو لزامنو يهنن نقرو ويمهن ويت يترقوم كود برغت أينات بتوسن درجة عندما تتكامو تسفالين لما نيوم يهملكت لبزوتشن دي درس اندازيوم يالا تشون استساسة بتلايا يو انجلوش انديار ارغوي ردا زندا ولا تشوم يهنن حساب شير مدرق حساب وچاتشون دازيوم بچوا دمب ماسك امت اتشوننا يويت عفاق اتشون ويم سميت اتشون كفت ويم عمرو اتشون كفت مدرقو لي اترسو يالكوين سبسكرايب مدرقو نما اترسو بليلة بروغرام اندقنا نقنا نيالن إن شاء الله با الله فقال لهن زيلا بقهن يا الله سلام إذنته بركته لولاكم يهن والسلام عليكم ورحمة الله وبركاته.